يتكلم مناسب أنا ولا معك سنة سوتي يتحازو ويكام سناي فاميلي ويتفضل عرفت كلنا نايم بنا وحدت بالجو هزبنا عبيت عبستت عدي صدقنا كان خعبت فلتت كانت يدينا مران ممكان انت بكيسا نغلو تعقوف كتسقن كتك كسانا نعلوف ما انت بكيسا نغلو تعقوف بغلتو كل قصاته كمنا يا دماتن نغلو تترنا كتاتح بايتا ولدونا أمازن الصادق حلنا نكدو أمازن نكدو سلام أكلكم معكم مدبنا مدب مهتم تكاتلو كبات عزبتنا كم ياللهم كم يكنيهم كم تلمود حجون كالعي مدب نكذا مدبنا حيثنا لكم يزنا لنا بمجمرة جن يغريفا قرب دمجي لنعتنا لو مشيت عدمنا قطعمو كينو كمسنا عيك إلنيو بخم مكنيات كا نخون دمجي خيرنا جن اترستي أقداسن أدلاينس لزفانه كم أبالات ونسكة بتنحنا نفضل نردون رأس رخبة ويكاس نلتاوي بالحي انتاي بزبل كلها نعلم مشت إهن كنبلنا أبقى على زلو مدبنا جوين جيروين بسفحو ممهر أخليلو تخالي تقلص النايو نبخا كبلو أغبيت حوي متشم زر استزي سفحو خمزوني ملقيت حونا قبلنا لسأل حسي عابي نجاريو عمق زبالة أرستيكم فيسكم زلهم نزم بحرفلنا نتندل زلنا حبرة سب كنسرتن كنعب النخل بروف زخانة مسعينا ولدنا نهاجرنا نقبل الناس أنا حمونا بحكي صح تكبن سمعي تاو بالهي خلوكا لبونا خلوكا عاب نجاريمو نسخاون تمهاراي ناي أخلي لحاونا سلذنا بركا كابانا قرب عمق زبالة أفلت لك بزعبا مريحنات ليدرشيب رأس رخبات كالن مالتي مو اسكا تي أخلي لزقوبرو سرحن كاوخا انتاي مخصبات رهيبتا انتاي خا نعخا مالت رأس رخبات ويكا سمعي تاو بالهي انتاي. Alright, thank you سلام. مجمريا خمت زبالكيو تكنيكاوي تساقم كوينو أخليلو كركب زي مقالو هاي تحاجلنا أقاطامي يقاطم سلازخونا مالتي لذي أبز قتصل نتي حساب زيادة مبرخ قبرو الليو كم تبقى دماء زبالنا يقع نخلو ملسي مالتي لو مي سلازي ركب ولاو نخليلو خلاي معالتي مزيو تملسي سلازي ركب أبتي تقريبو زولو سلطانا مأتاو تمراتي مالتي كم زي بحاذا جزي جبت قبل كاتحوزو سايكون انتي سيلف ديسكافر وير سرخبت زبحال برتعيو كلن تناوي ناي حدا سب مركاب سلازخونه كلن تنانا بملؤو مالتي ملؤنتنا حدا اونتنا مركاب بقليل بقى خمس مشالو معدن فرفر قبل كاز ركب نجر ايكونن سلازي اب تو كورس بزح بمنباب بزح بمسمعني اخليلون قالوت ناي تمرتي مصحفتي انبيب كان زركب ويدما زبصح مخانو فليتنا نابتي سلطنا انتبيلنا زحاشه تمراتي يبل مالتي تعلس شمنت جميرو خلاص 20 شمنت نايز ورحزي مزغبا جمير زلو او بمخات زياده نصر تملس ترخبو اخم يبل مالتي قتيلنا نحنا مالتي معرمتاون كغبرلي خل ستيل ممرا خليلو مالتي انا تامرحنت بحال ليدرشيب تمهيري اقاطامي سلازي نبرت تا سيلف ديسكفر تبل شعو سلازي نبرت بايا خجمر زغبو زخونه سب ግን شعو سلازي نبرت جنرالي ناتنكف نابلنا
ኣብቲ መሪሕነት ዝብል ግን ምስ ውፅአተይ ብዙሓት ማለት እዩ ተማሂርና ኣጋጣሚ እውን ምስ ማህፀን ዘላለየና ፕሮግራም ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ እቲ ርእሰ ርኽበት ክበሃል ከሎ ብሓፂሩ ንኣይ ከም ዝርዳእኒ እቲ ቁኑዕ ዝምባሌኻን ውሽጠኻን ውህበትካን ወይ ድማ ተፈጥሮኻ ምልላይ ማለት እዩ ዝኾነ ሰብ እንተዳሪእናዮሲ ፍሉይ እዩ ንኣብነት ሰላም ኣብዚ ዓለም ፍልይቲ እያ ከምኣ ኣይነበረን ቅድሚ ሕጂ ብሕጂ እውን ኣይድገምን ፍጹም ኣይድገምን ማለት እዩ ኣይድገምን ሰላምስ ኣይድገምን እያ ፎቶኮፒ ናይ ሰላም የለን ፍጹም የለን ኣይነበረን ኣይድገምን እዩ ሓንቲ ሰላም ጥራሕ ማለት እዩ ከምኣ እንተደኣ ኮይና ወላ ንዓኣ ወላ ነታ ምድሪ ማለት እዩ እቲ ዓለም ኣይትበልዋ ስለ ዝበለና ወላ ነታ ምድሪ ክሳራ እያ ማለት እዩ ሰላም ንምጥፋእ ንሰላም ጥራሕ ዘይኮነስ ከምኣ ስለዘይብልና ኣይነበረናን ስለዘይትመፅእ ንኣ ምጥፋእ ወይ ምዕማፅ ንኣና እውን ዓመፅ እዩ ነቶም ዝተረፍና ማለት እዩ ብካልእ ኣዘራርባ ስለዚ ሰላም ገዛእ ርእሳ ክትረክብ ከላ እቲ ክትኮኖ ዝግባኣ ክትከውን ከላ ኣገልግሎት ካብኣ ንረኽቦ ንሕና ልክዕ ከምዛ ዓሸራና ዝፈላለ ምሻሎ ምስልና ዓሸራና ሳይርከብን ሓደ ይከውንን እዩ ናትክበይኒ እዩ ስለዚ ፈጣሪ ዝሃበኪ ፀጋ ናትኪ ኣብዛ ዓለም ዝያዳ ጉልሕ ኢላ ተገልግልላ ኣላ እያ ንኣ መፍላጥ እያ ሰልፊ ትስካፍር ትበሃል ኣይነይቲ እያ ንኣ ክነለልያ ምእንቲ እዩ ኣኽሊሉ ሰልፍ ዲስካቨር ወይ ድማ ርእሰ ርኽበት ኢልዋ ዘሎ ማለት እዩ ሰብ ከዓ ባዕዩ ዝዓቢ ንኣ ብዝረኸብካያ መጠን እዩ ካልእ ሰብ ብኣወንታ ዝስዕበካ ከምኣ ስለ ዘይብሉ ማለት እዩ ኣብኣ ተመራሒ ይኸውን እቲ ካልእ ሰብ ንኣብነት ንበሎ ንስኺ ናይ ድርሰት ውህበት እንተለክ ሰላም ኣነ ከዓ ናይ ዜማ ውህበት እንተለኒ ኣብታ ድርሰት ተመራሒ የናኺ መራሒ ይኮንኩን ኣብታ ምዝያም ከዓ ንስኺ ተመራሒት ኢኺ ስለዚ ኩላህና ኢና መራሕቲ ኣበይ ንመርሕ ግን ንፈላለዩ ኢና ናብታ መሪሕነት ከይዳ ኣለኹ ብሰልፍ ዲስካቨር ማለት እዩ ስለዚ መን ምዃንካ እንተፈሊጥካ መራሒ ምዃንካ ሽዑ መዓልቲ እዩ ዝርዳእካ ማለት እዩ ንመን ከም ማሲ ከም ነቲ ርእሱ ዝረኸበ ጥራሕ ኢኻ ከዓ ትግዛእ ቁንዕቲ ኢኻ ብኣወንታ ሰባት ምፅላው ማለት እያ ሰብ ከዓ ማዕረ ንውሽጡ ዘኽበረ ማዕረ ናብ ውሽጡ ዝኣተወ እዩ ናብ ካልእ ዝበፅሕ ማለት እዩ ብኸማያ ትርዳእኒ እታ ርእሰ ረኽበት ሕፅር ኣቢለ ክሪኣ ከለኹ ብሓፂሩ ግን ዓርኪ ገዛእ ነብስኻ ምዃን ብፅምዋ ምንባር ወይ ሲንግል ድዮም ዝብልዎ ኣብዚ ካብ ዘለናዮ ብኡ ምንባር ዘይኮነስ ንበይንኻ ማለት ገዛእ ነብስኻ ክትከውን ኣብ ገዛእ ነብስኻ ጫውጫውታ ምፍጣር ማለት እዩ መዓት ዕላላት ክመፃካ ክኽእል ከሎ ፅሞና ደስ ክብለካ ከሎ ልዕሊ ዝኾነ ይኹን ንኡ ክትፈቱ ከለኻ ምርካብ ናይ ገዛእ ነብስኻ ትርዳእካ ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ፅቡቅ ጌርካ ናይ ብሓቂ እስዩ ርእስኻ ምፍላጥ እኮ እቲ ዝዓበየ ነገር እዩ ንርእስና ሲ ሓደ ሓደ ግዜ ከምዚ ፀሎት ይብሉ ምስ እግዚኣብሄርካ ትራኸቦ ምስ ነብስኻ ምዝራብ ከዓ ሜዲቴሽን ንኣብነት ክንብሎ ንኽእል ኣብ ዝኾነ ቦታሓቦታትና ክብሉ ከሎ ኣብ ገረብ ኮፍ ኢሎም ንርእሶም ዝዘራረቡ ነይሮም ስለዚ ምስ ርእስኻ ክትዘራረብ ከለካ ሰፊሕ ውሽጢ እዩ ስለዚ ከም ደቂ ሰባት መጠን ከዓ ሓደ ግዜ ንነፍስና ኣቐዲምና ንሓስብ ከለና ነፍስና ክነፍቅር ከለና ኢና ንኻልእ ሰብ ከዓ ፅቡቅ ንሓስብ ምክንያቱ ካብ ሓደ ኩባያ ጥራዩ ዝኾነ ነገር ክሰቲ ትኽእል ኢኻ መጀመርያ ንነፍስኻ ኢኻ ክትመልኦ ዘለካ ብብዙሕ ነገር ብብዙሕ ነገር ምስ መልዕካ ኢኻ ነቲ ክትቦ ትደሊ ቀራቤኻ ዘሎ እንድሕር ሓዳርካ ውላድካ ቤተሰብካ ካብኡ ሓሊፍካ ከዓ ሕብረተሰብካ ሃገርካ ነዚ ኩሉ ነገር ክትገብር ከለካ ካባኻ ካብ ርእስኻ እዩ ዝጅመር ኤግዛክትሊ ስለዚ ርእሰ ርኽበት ብጣዕሚ ዓብ ነገር እዩ እስከ ናባኹም ሳምራዊት ኣማን ሓውና ትዕግስቲ ሙሉጌታ ኣለኹም እሞ በቲ ንስኹም እትርድእዎ ርእሰ ርኽበት እንታይ እዩ ትዕግስቲ ሓፍተይ ናባኻ ድኽተይ ርእሰ ርኽበት ብኣጋጣሚ ኮይኑ ሲ ካልእ ሓውና ብዛዕባ ርእሰ ርኽበት ክዛረብ ሰሚዐዮ እዚ ውሽጢ 2 መዓልቲ ሕጂ ገለ ፍልልያት ክህሉ ክእል እዩ ግን
ቀዳማይ ነገር ተረዲእኒ ለታ ርእሰ ርክበት እታ authentic self ማለት እታ ፍሉይ ዝገብረካ ከምዚ ኣቢት ክብላ ዝኽእል ፀንሐ ተዓሸራ ናትና identity ፍሉይ ዝገብረካ ካብ ካልኦት ሰባት ማለት እዩ ናኡ ንክትበፅሕ ፕሮሰስ የድልዮ ሰልፍ ናይ ንውሽጢኻ ምርምርማር ምሕሳብን ምምርማርን ማለት እዩ ካልኣይ እቲ ርእሰ ርክበት ከምዚ ሓንሳብ ረኺብካዮስ ተወዲኡ ማለት ኮይኑ ኣይስማዓኒ work in progress ኮይኑ ይስማዓኒ ርእሰ ርክበት ወዲ ሓደ ወዲ 15 ዓመት ክገብሮ ዝኽእልን ርእሰ ርክበት ሓደ ወዲ 30 ዓመት ኮይኑ ክገብሮ ዝኽእልን ይፋለብ ኤቮልቭ ክኸውን እዩ ስለዚስ እቲ መንነትናስ ከምቲ ብቀዳማይ ዝብሎ ነበረ ኣኽሊሉሲ ንዓይሲ ኤንለስ ኮይኑ ዝስማዓኒ ኢለዮሞ እሱ ከዓ ሳይኮነትን መጀመርታ ነብሳትካ ድሓር ተዓቢ ኢኻ እምበር ኣይ ዕቤት ኢኻ ትውስኸሉ እምበር እቲ ርእሰ ርክበት ሓንሳብ ኢኻ ትረኽቦ ኣነ ብዙሕ ኣይሰማማዓላን እያ ብዚኣ ንምንታይ እቲ እስኻስ ኤቮልቭ ኢኻ ትገብር ዘለኻ ከም ሰብ ዕቑቢሲ ቅድሚ 10 ዓመት 20 ዓመት ዝነበረ ካልእ ዕቑቢት እዩ እቲ ርእሰ ርክበት ሽዑውን ይፍትሾ ነይሩ ክኸውን ይኽእል ካልእ ዕቑቢት ረኺቡ ክኸውን ይኽእል ሽዑ ኣብቲ ሽዑ እዋን ካልእ ውህበት ወይ ካልእ ድልየት ወይ ካልእ ዝምባለ ነይርዎ ክኸውን ይኽእል ኤቮልቭ ክገብር ይኽእል ካብቲ ናይ ደርሰት ዝፈቱ ነይሩ ኮይኑ ሽዑ ዋላ ናይ ፖኤትሪ ዝኾነ ነገር ካልእ ፐርሶናሊቲ ኤቮልቭ ክገብር ይኽእል እዩ ናብ ካልእ ድልየትን ናብ ካልእ ክስታይን ስለዚ ወዲ ሰብሲ ከምዚ ኤቮልቭ ዝገብር ኮይኑ ይስማዓና ነቲ ርእሰ ርክበትሲ ክመሓየሽን كإيفولف خجبرن ودا 15 عمد كوينة نفسي كده اللي أخلوه أنا قال تينيجر كوينة قال 3 عمد كوينة نفسي كرخبا خلوهن حجي ناب 4 جت بعض كلهن فلالي ستيل إيفولف خجبر كوينة يسمعني حنتي كونت أنت تعجزتسي حنتي كونت نيدو لعنة بزح دين فلالينا تدي رأس رخبسي مستعبيتن مستدلت ناي محسابن ناي سلمنتاي ناي مبال عقمخان دفالاله خوين سمان زفت عدمي أفتو تمكرو أفتو تنبوبا متحفتي تم حبرات السبد تقلو خان تم هيوت نبرون evolve تقبريخا تناتي priority تناتي دليت تناتي زنبالة حدا يكون كنمي 10 عامت نبركو أنا so بالدعم يقدس زخنة تعبيرلو من قد خوين سمعني رخيب رأسي رخيب يعيلو خوفلي بحسب كا تودي وخوين سمعني ويتو خيدو سلازي عبي سرح خوين يسمعني تبلي أزل أنا خمس رداني سلف ديسكافر غيرو رؤس رخيبو سب مالت عبي مالت هيكونن فتسيمو أنا عب النسي تعجزتي نازعبيا ناي مجرشتا وهبتا كمز تهوبو نبلو مشالله جفتت ناتكي نبلو مصحف انت خوينو مجمريا نابنت ميتي زقصا مصحف تصحفت غلي دحار نبلو 500 دحار ناتك ستيشنري دحار بانترناشونال حجي انتاي مهانا مسرخبكيا نساتا سيلف ديسكفريا እቲ ዴቨሎፕመንት ናይ ሊደርሺፕ ኣብ ምምራሕ ክረአ ከሎ ግን ማዕረ ኢፌክቲቭነስ ናትክ ዝወሰኸ እቲ ናትክ ፅልዋ ወይ ድማ ናትክ ደረጃኻ ዝለዓለ ይኸውን ማለት እዩ ከምዚ ናይ ሓደ ምምሕዳር ሓለፈ ፀኒሕኻስ ድሓር ናይ ዞባ ድሓር ናይ ሃገር ድሓር ናይ ኣፍሪቃ ድሓር ናይ ዓለም በቃ ገለ ክትኸውን ትኽእል ኣብኡ ኤግዛክትሊ ሓቅኺ ማለት እዩ ግን ሎሚ ከም ትዕግስቲ ስነ ጥበባዊት ፀሓፊት ፀኒሐሲ ከም ብሓድሽ ድሕሪ 30 ዓመት ፀራቢ ናይ ምዃንሲ ብማዕሪኡሲ ከጥሪ ይኽእል የገለ እንተኮይና ግን ኣነ ናይ ሰማዕኒ ምሳኹ ማለት እዩ ምናልባት no maybe I ተራራርአና ናፍቲ ርእሰ ርክበትን ሊደርሺፕ ካልእ ክልተ ነገራት ጉዳይ ኮይኑ ይስማዓኒ ምስቲ ሊደርሺፕ ድሕር ተዘራርቦ ኣለኻ ርእሰ ርክበት ተኮይናስ እቲ ነብስኻ ውሽጥኻ ንምፍላጥን ውሽጥኻ ንመሓዝን እታ ኣይደንቲቲታ ናትካ self authentic self awareness ናትካ ናይ ነብስኻ ተኮይና
evolve تقبر يخايد ولد الله خانة ماسي حادث سبا يكون كان قال 10 عامت 10 عامت 15 عامت كلها نسخت دلي خا ولا شعو خمانكو حدا تينيجر كون نفسي دلي فتني identity ناتو خركب يتعري that's why مس صدرو خباس جنب personality ناتو character ناتو زمبال ناتو سلازم متي سلازم جمرت shape كوبر سلازم جمرت نفسه personality دحريو جن كاله عبيت الله خال كساون الله دفتشو تا نايمنتاي مني أنا سلمنتاي دحرت بالتخونكا الساعة عندي كي خوينات سبعني تعبيرك يعني أنا نم سلمنتاي زجبر له واي زبل حتى تحت التخونكا ترأس رخبت كون دعابي أنت تمحيش أنت تفعل عليه خون خالي لازم دعي بفلي رأي خلونا خالي خاط صبوي يا راي خلونا خاز صبوي سيبل كعنا I think ملقيت حاونا تعبيلالو دوسخ ندحر لك ملقيت حاونا ما بقى ودس دبل كما يوتا عنتي بزي حفتنا دي اتجارة زنبرت بتعمي تي important أبدا إلى كوس خلا كايدنتيتي لا طبعا كلتي وبحدا تي emotional intelligent تي كنا تو خلنا مسيد خيدي كايدنتيتي صبو إلى طلا أنا مني that is the very important thing يا تقيساتو دلا إريكريكسن في مهرنا مالك إريكريكسن كابت مننت جميرو كابت نشتي قلعة وليد كاس قبل شو من تمقلو دلو السادو بلتو تا identity خلتا عينتي صبو إلى طلا identity nationality identity ده حرب teenager مسوسة أنا مني نبي دخيد تزعبي شجر زلو ده حرب 10 شمون تسقط إسقان سلسلة دلو السيتي identity قبل شو صبوا تقيسات الله تي emotional intelligent دما نبلو دما مستواها هيدو دما مسب كمي كم ننبر درعنا يو نجر ندحر على مثالي أنا بأمي تحرار ميري عب إرتراف الله ده حرب عب نروي متى ويا كل متى بترمز نحدن ده رفقيه تي emotional intelligent registered جوه السوس اللي دكونه تي mind ناتو دما السيه ومالتي كله يبلون مالتي استعمل على نجار جيت identity تقول لا كم من بيتسمت أنا مني أنت كخونا لني أنت كخدنا لني نبي كخيدة أنا بنتي تفكر زبها النجار دمت معاسي مالتي تزبلته identity ناتو زير خبسب نبي كم بخيد عيفلتني if you don't know where you come you don't know where I'm going هجيت عزبلته identity لك على teenager دمته أنت كخون أنا دكتور كخون أي كذا لا لغو صبوت مرتب اللين درافين كخون دمس إجا باللين شو يخا عبتينا محبرة ونابرة كتعطو خلخا كترعي مسجمركا identity خاطرو مالك كم زي بزا عدد دراسة له ماكينة مسحارو مطو دراسة خوين قدمي اوغن كان اسراحي بسرع له مسن بدا تحانقولو خيرو ابتوشتو انت خوينو تانيها دراسة خوينو تانيها زعبه ايه مالك that is identity انا شماكوا تبو غير سمعكوا مستنايدو ماكينة دمصنا قال ازي حسابي كهبمو صبو identity وانت تزرارونالو it is very important دقنا انت كخونو كم زدولي السوم يمدفلطون نحنا يكوننا نفلطون اوشتون كنا عطوا عين خلينا صبو تيما ازي كبير كوس خلا مالك حتى thank you great yes بتعم صبق أنا منالبات أخليلو أبزي مرعى وقحتا زبل مسحفو ون تقيس والله زيادة كلها أنا أبتي سلطنا أتينا بحسابتن مارخ أدس بلن مالتي نبعلي كابتم تمهارو كمزجبي مالتي حبير كا تمهارو حبير كا discover تجبر نجر كا حبير كا نمسرحون سلازعوت مالتي منالبات أبزا مسحفو مالتي تقيس وزلو أخليلو ترجم قال حدا عونت بزحيو قدما يفلينت تفلينت كحب قالت تردع مالتي ناخ زيادة زعبيكا فلينت مالتي خند مسلي من تصاق خونسي بو تعب مخانكا فلينت ناتكا وهبت تلالي قبركا بلالو بلصنتكا بينا يخابل تخون بتاع فليز خون كلا زيادة بلصنت ناتون نايت فليز بله كتردع تفتن ملؤنت كاون
نا حسكا سلا زخونه ملؤ تخون كمزي بعض خوينا وعيله لمس قالت سمعني مش تمل ملأت جني سمعك مالتي ملأت بأكل ملأت بمحبرسب ملأت بمنفس يسمعك عقبة تسمعك مالتي مس جزاء نفسها ديسكفر أب تقبرلو مالتي بزحات emotionally intelligent زخون سبات ملأت عرفتي سلام زي بلو مالو يوم زي منشو كاب رأس رخبت زي موناني بزحات أزيوم دك سبات زغتل ويدما زتصارر معباليوم زتصارر كغبر زوعل مدحر كساقي زوعل اللويم مالتي زي اتي ديسكفر ناتهم زي سمارتيوم اوف كورس ايموشنالي بالطعميم وي برين ناتهم ما تحساسبهم طعميم بلاحتي جن ملآته سلام اوشتهم يلن አለው ማለት ምናልባት ምስቲ ኢሞሽናል ኢንተሊጀንስ ዝብል ብፍላይ ካ ስምዒትና ሃናዩ ንሕና ዘይኮነስ ስምዒትና ሃናዩ ኣነ ዝርዳእኒ ኢሞሽንስ we have them አለና ማለት ስምዒት ዘለናይ ከምዝ ገዛ ዘለናይ መኪና ዘለኒ ሰልድ ዘለኒ ኢሞሽንስ አለናይ ገለ ካብት ዘለና ገለ ማለት እዩ ንሱ ይኮንና ንሕና we are not emotions ግን we have emotions ስለዚህ አለና ዘለና ነገር ኮይኑ ንዘለካ አልহামዱሊላህ ካትገብረለካ እምበር እቲ ዘለካ ሓደ ገለ ነገር ሲ ንሱ ክቋፀረካ ንቡር አይኮነን ምናልባት ከም ንሱ ምዃንና ብዝርዳእና ጸርጸር ንብሊና ማለት እዩ ብኢሞሽንስ ክንድንመሃረሉ ንጥቀመሉ ንኣብነት ሓፂር እንተይልኒ ዕቕቢሲ ናይ ሓደ ሰብ ሓፂር እንተይልንስ ነቲ ብኢሞሽንስ በቃ ማተሲ ይገድኣንና ኣይ ማለት እዩ ክንዝመሃረሉ ብምንታይ ካል አንግል ገለ ክንዝርዮስ ብኡ ተጠቃዒ ይኸውን ካብ ሰብ ክንጸል ገለ ይፍትን ማለት እዩ ውህደት ዝገብረልና ወንቲ ሰልፍ ዲስካቨሪ ይለወላ ኺሉ ምስ ካልኦት ሰባት ውህደት ዝገብረልና ንሱ ፍልይነትና እንተ ዘይፈሊጥናስ ምስ ካልእ ውህሃት ኣሸጋሪ እዩ መን ምዃንና እንታይ ብልሕና እንታይ ኣገዳስነትና እንተ ዘይፈለጥና ብል ዕርክነት ካ ከምታ ዓንተ ወይ ሰላም ዝበልክያ ማዕረ ንውሽጥና ነኽብራ ኢና ንሰብ ነኽብር ማዕረ ማለት እዩ ካብኣን ላዕሊ ንሰብ ክነኽብር ኣይንኽእልና ኢምፖሲብል ኣይከኣልን እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ካልኦት ዘለና ዓቕሊ ውሕድ ዝበለ እንተኾይኑ ንሳምዐ ቀኒት ኣብ ገዛእ ነፍስና ዘለና ዓቕሊ እያ ማለት እዩ ስለዚ ዓቕሊ ኣብ ገዛእ ነፍስና ፍቕሪ ኣብ ገዛእ ነፍስና ብዝወሰኸ መጠን ክብሪ ኣብ ካልኦት ከዓ ይውስኽ ኢልሎ እታ ናይ መጨረሻ ዕጋበት እያ ማለት እዩ ዕጉብ ኢኻ ትኸውን መጨረሻ ስለዝፈልጦ ዲስካቨር ስለዝፈልጥ በቃ ንኡ ክትዕቢ ኣብ ካልእ ሃሰሳ ኣይትብልን ኢኻ ንመን እንታይ ከም ትዕብስ ትፈልጥ ኢኻ ማለት እዩ ኣብኡ ተዓግብ ኢልዎ ኣሎ ዝያዳ ኣብቲ ትምህርቲ ደስ ኢልኩም ክትኣትዉ ክነግፍሓ ተስፋ ገብር ማለት እዩ መፅሓፍ ስለ ዘለትኒ ብጣዕሚ ፅቡቅ ኣብዚኣ ኣማን ሳምራዊት ሳምሶን ሓውና እውን ጆይን ጌርካና ኣለካ እታ ሕቶ ርእሰ ርክበት ወይ ከዓ ስምዒታዊ ብልሕሲ እንታይ እዩ እቲ ንሕና ንብድኦን ንፈልጦን ኢና ንብል ዘለና ዕድምና ሎም ምሸት ኣጋጣሚ ኮይኑ ጆይን ክገብረና ኣይከኣለን ዘሎ ግን ከም ኣባላት ከም ንሕብረተሰብና ክንቅይር ክነማዕብል ኢልና ኣብዚኣ ፌስቡክ ላይፍ ወፂና ንዛረብ ዘለና ሲ ንሕና እውን ክርዳኣና ኣለዎ እንታይ ርእሲ ርክበት ከም ክትብሎ ዝፀንሕካ ዓቕቢት ሓውና ምናልባት ሓደ ሰብሲ ብብዙሕ ነገር ምሁር ክኾን ይኽእል እዩ መርሓጋሪ ክኾን ይኽእል ዶክተር ክኾን ሎየር ክኾን ይኽእል ግን እቲ ርእሰ ርክበት ፍሉይ እዩ ኮርስ እንዳቀየርካዮ ክትከይድ ትኽእል ኢኻ ግን ሓደ ግዜ ምናልባት ካብ እተዓባብያ እውን ካብ ቆልዓኻ ከይተረዳእካ ክውሰድ ክድፈእ ንኽእል እዩ ሓደ ካብቲ ኣደ ስለ ዝኾንኩ ማለት እዩ ንውላደይ ዝነግሮሲ ሕማቅ ከም ዘይኮነ ኢንሻሎ ብሬቭ ምዃኑ ክገልፅ ከም ዘለዎ ሓቀኛ ክኸውን እንተ ዘይተዓወተ ኢትስ ኦኬ በቲ ዝገብሮስ ዕጉብ ክኸውን ሕጂ ሓደ ግዜ ነዚ እንዳበልና ምናልባት እውን ከም ሰባት ንሕና ከም ሕብረተሰብ ቁሩብ ስሲ ዘብለና እቲ ርእሲ ርክበት እንታይ ኢልና ዘይንርድኦሲ እቲ ካብ ቆልዓኻ ከለኻ ትሰምዖ ድምፅታት ኣይትግበር ኣይትኽእልኒ ኢኻ ብዓቕምካ ደይኮነ ቆልዓ እንዲኻ ገለ እንዳበልካ ኣተዓብየሉ እቲ ርእሲ ርክበትካ እቲ እግዚኣብሄር ዝሃበካ ተህበካ እንዳተደፈነ ይኸይድ እሞ ሰላምካ ትቐስን ዋላ ብትምህርትካ ንፍዑ እኳ ትኾን ኩሉ ግዜ ክትዕግብ ንሰብ ኢኻ ትሓስብ ምናልባት ውድድር እንድሕር ኣሎ ግን ንሓደ ቆልዓ
أود جردي تأتوا خمزي كم تنبلالي عينتي زخوانة سبسك نحسبه زلنا كله تهوبوا علوه بتحدى خمتي حدا موسيقيا خينو تحدى جيتار هرم تحدى ساكسفون كلتي أنت واحدا جن ميلودي يوزهبنا أيقونة حدا سبكة ناتو تصبع خمزلوه تحدى بحدا نفع أنت خينتي ناتك تصبع على البوخة عقب كتب له كلها كافز عن الناتو እንዳወሰኸሉ ከይድ ከለካ ኣብቲ ቲንኤጀር ኮርስ ኣብቲ ሓዳር ክትኣቱ ከለካ ኣብ ውላድ ክትወልድ ከለካ ዲስካቨር ትገብሮ ርእሰ ርክበት ኣሎ ካብኡ ሓሊፍካ እውን ናብ 50 ሰዓት ናብ 90 ሰዓታት ዝተፈላለዩ ከምኡ ይበፅሓናን ግን ኮርስ ትዕግስቲ ሓፍተይ ብንእሽተኻ ከለካ ካብ 7 ዓመት ክሳብ 10 ገለ ዓመት እተርእዮ ባህሪ ርእስኻ ምፍላጥን ካልእ ነገር እዩ እንደን ናብ ቲንኤጀር ሓሊፍካ ከዓ ናብቲ ኣዳልትሁድ ተኣቱ ከዓ ንበይኒ እዩ መጻምቲ ክትኣቱ ከለካ ንበይኒ ዓይነት እንደን ውላድ ወሊድካ ብዙሕ ነገር ኣሎ ግን ኣብ ንእስነትካ እትንገሮ ነገር ግን ነዛ ርእስኻ እንድሕር ረኺብካያ ንበኣነ ኮሌ ሙሉኤ ትብለሉ ከዓ I think ኣብኡ እስከፅቕጥ ኣቢልና እንተተዛረብና ንሕናሲ ከም ሕብረተሰብ ኣተዓባብያና ዶ ነቲ ርእሲ ክትርድኢትና እንዳሃለወና ብካልእ ንርድኦ ከይንህሉ ኮይኑ ይስምዓኒ ናባኹም ክብል ኣቐርብ ሕብረተሰብና ዓማፅ እዩ ሰላም ሓፍተይ ኣብዚኣ ማለት እዩ ሕጂ ከም ባህሊ ካለም ኢድና ኢና ንሱ ፀኒሕና ንኣብነት ዋጣ ንበሎ ጊፍቲ ኢኖ ውህበት እዩ ሓደ ካብዚ ውህበት ንሓደ ሰብ ዘዕብዮ ጊፍቲ ንበሎ ማለት እዩ እቲ ኣይኪው ሲ ይፈላለይ ኣበይና ኢና ስማርትስ ንፈላለይ ኢና ሓደ ሙዚቃ ገለ ክንፀኒሕና ስለዚ ደረን ካብ ተጀሚሩስ ወይ ዝለፍላፊ ኢልካ ነታ ክራርን ነታ ሻምብቆን መራሚ ከምኡ እውን ብል ነይሩ ኣኽሊሉ ብቐዳማይ ማለት እዩ ስለዚ ብናይ ገለ ዳዕበ እምበር በዛናትካ ክትዓብሲ ነውሪ እዩ ብኻል ኣዘራርባ ስለዚ ባርያ ኩን ማለት እዩ ብኻል ኣዘራርባ ብፍቓድካሲ ኣብ ትሕቲ ሰላም ተገዛ ኣብ ትሕቲ ሙሉጌታ ተገዛ ኤክስተራ ገለገለ እያ እዚኣ ስለዚ በፍፁም እዩ ማዕረኦም ወይ ድማ ልዒሎም ክኸውን ዘይክእል ዘይናቱ ስለ ዝኾነት ኣብ ትኸልእ ነውሪ እዩ ገሊኡ ማለት እዩ በቃ ናይ ፋሽን ሾው ዳርጋ ከም ዝመሰለ ክዳውንቲ ገለ መለ ክገብር እየ ገለ ትብልየን ሕጂ ንዓባይ ክገለ በስመራ ቀደም ከልቢ ኣኽትብለኪ ሕጂ እቲ ዘወይ ንስኻ ቅልል ኢሉልካ ደቂ ሰባት ሰሓቢ ገይሩ መሲጡ ብኽቡር ንኣኻ ሓፍ ዘብልካ ነገር ኣብ ውሽጥኻ ዘሎ ክትዕብዮ ዝሕግዝ ባህሊ ኣይፀናሐናን ነውሪ ዝበዝሖ እዩ ነይሩ ማለት እዩ እሱ ከዓ ኦኬይ ክንጠፍእ ኢሎም ኣይኮነን ርዱ እዩ ናይ ፍልጦ ጉዳይ እዩ ናይ ዝተፈላለዩ መግዛእቲ ጉዳይ እዩ ትኽክል እዩ ግን ርእሰ ርኽበት በቲ ተውህቦና ብቐሊሉ ዝያዳ ክንዕብየሉ ንኽእል ዕድልሲ እንዳተባሃልና ግደፍ ገለ እንዳተባሃልና ኢና ዓብና ከምዚ ተር ከም ንስና ኣድግስ ተሪኽሞ ተር ዝበለ ፅቡቕ እዩ ከምኡ ኮንካ ክትዓብዮም ዝደልዩ ሕብረተሰብና ሓደ ዓሳብ ሓደ ደርፊ ገለ በቃ በዝ ትኸይድ ገለ ማለት እዩ ስኻ ይከኣልን መልክዕ የብሉን ኣብ ሂወት መልክዕ የብሉን ከምኡ ኣብ ስኒ ጥራሕ ፅብቕ ትንሳ ተር ክትብል ተርከም ኮና ميت كان كلها بعكستي እዚኣ ኣቕቢ ዝበለ ሕጂ እንታይ ኣኻልካ እሞ ናይ ናህና ሕብረተሰብ እንታይ ኣኻልካ ናይ ዋጣ ተኸይዱ ከምዚ ሓሜን ንብለካ በቃ ማተይሲ ከምዚ ማሲ ትሑት እዩ ግልል ይብል ዋላ ድሓንቲ ኮይኑስ ድራስቲ ጎረቤት ገለ ነታ ተህቡኡ ክገብርሲ ይፈርሕ የፍተፍርሖ ማለት እዩ ሕጂ ኣብነት ዝሓግዱ ኣለዉ ትዝክሪ ትኾንክ ቀጥቃጣ ሓፂን ገለ ባር ጊፍቲ ኮዩ ሕጅስ ሓፂን ቀጥቂጦም ነፈርቲ ዝሰርሑ ዘለዉ ወይ ኣልሓምቲ ካልኦት እዮም ሞተር ኢንጂን ካልእ እዮም ገለ ኣይተረድአቶምን ማለት እዚኦም ወላ ዘትብዑ ማሕረሻ ማለት እዩ ፅረፉ እዮም ነይሮም ሕጂ ኣነ ካብ ኣውፅእ ኢለ ሞር ክሪኣቶ ኮይነ ግን እቲ ናህና ሕብረተሰብ እንታይ ይብላ ነይሩ ሓደ ሓውና ምሁር ናይ ጃምላዊ እተሓሳስባይ ናይ ጃምላ ናይ ሓባራዊ ክስታይ ትናብራና ኮሚኒቲ እንታይ ዝበሃል ሶሳይቲ ናህና ሶሳይቲ ኮሚኒቲ ቤዝድ ሳይኮሎጂካል ክስታይ ዘለና ማለት
حابيرنا نبلع تريخو موت حابيرنا نبلع نحبر حساب كان دلي تكونفورميتي دلي نسخة نتسب حبرة سبكا مسيلكا خد كيد إلو دمهرنا عين السوسايتي نهنا أب أوروبا تمتخوا كندا تمتخا individualist دخونن نايت individual نات كان ناي نفسها كتحاسب بحتيلكا تحاسب بحتيلكا خدري نات كان دليت كان كتمال عند دعدم حبرتسبي سلازي تنا هنا حبرتسب ناي جاملاوي ناي حبراوي شيب تقبر نجارات تحساس بس زخونة أي مبلكون أي جاي مقبركون متى سي تنابرانا سي تحساس منا سخا حبرتس كم صدرخان من كميونيتي خان مسيل كخطري خات كيد سايد قبركا شيب قبركا زي أوروبا أمتيخا أوروبا أمتيخا أمور individual تناتكا سخا عقبيت مانيخا نمنتاي كم تحسس لها نمنتاي كم زلك لها ناي نفسها ناي ولكين individualist دخون society سلازلو أبكم عينة تحسس وقت حسب يدفعك مالتي سلازي كلتي أوجن يدلي ناي نمنتاي بتحرقن بزي حناتنا حبرتسب نبراين خنا بتحرقن كان هنا authenticity هنا فلينت هنا individual كستايز قبرنا فليز قبرنا هنا هو بدي وي التحساس بادي كلونا خا اتي western countries بحالو يحجزنا مالتي سلازي كلتي كلتا عينة التحساس من كلتا عينة أو هدانا هيوتي دلهم they both important كلتي أقدستي أمنا أحد ودسب كوينا مسموعنا مالتي dualism دخونا نجار لهم لكن أقدستي كلتي تحدنا individualism دخونا نجار تحدها more community based way society ناي حبرتسب ناي جاملة والتحساسبة زقبر مالتي خوين سمعني سامسون إذا حبيب الله ما يمسيكم سمعنا الله يا درجة كلكم إلكم ما يكون مسترفنا جريلا مدقامي مثلني مسارات جنتي رأس رخبة ويت سلف ديسكفر السنة زعبا ناتكا كله كم تعنت ويز بعض زنبرس أنا مني كابزبل انتاي زدلي زيتات عينة نجارات زت تقارل كويني سمعنا يجي تناتكا فاليو عند حفليت خايو تناتكا حيل عند حفليت خايو تناتكا دليتات عند حفليت خايو زين بزعبا سمعيتات كان عند حفليت كا نخلو نجار يحجز كاي مالتي حنساب بزعبا نفسها زي مفلات أبزح يوزهاسينا أنا أبنت كتمرعون دحر خاص انتاي خادلي دليو نجار تزي فليت كا خابتا متصامد خاص انتاي عاون نجار انتاي خاطري ون يتفلت اني خا أبتي بزح نجار نريو خاطر سرخبت مستي نفس خان زي مقبالالو بزح نجارات نريو مالتي تي سالف اكسبتانس نبلو مسؤولات نجار ونزت حازي سخا هجي كل نجارات كان حفلت كامو أنا إزاي عند حريلكا أنا إذا عينت بحر لني إذا عينت دليتات على إذا عينت باليس على وإذا عينت كبرتات على تبل عند حركينكا أبينا يخامس سب وانا عيفعل نختبل أبينا يخامس سبات كتزاته ون تفلت خامالتي هجي بزعبا نفسها زي تفلت عند حركينكا بزعبا دليتات كاري تفلت عند حركينكا بزعبا سمعيتات كاري تفلت عند حركينكا بزعبا حيل خان دخمت كان زي تفلت عند حركينكا كل جيزة vulnerable خات خون هجي سرخبت نبلو كم زخت بلو تصنعكم بالطعمي أقداسيو نبزخوني عينتنا هيوت كون اتي حدا أدلاي من هالباش كم زخ بحال لصنحة تناتنا حبرتسب اتي محبراونت أو زتا كوري أنا ندحري الكاس كم زي قبلومي زينك أو زبريم دلوا سعينت الله كل جزء أنا يتبزح عينت الله ولا ونبزي لك بزح جزء نزار بالله أب إنترفيوات بزحات سبات كعلونو خلونا عاي وي إنا نبلي لهم هجا حدا عاركيكم لنيرو إنترفيو دا قبركو عمنا يسرح سي وي تجي تناتنا حبرة سب زمس أيو نعا خادي كنا نعدمنا كادلنا بزي إنترفيو قالوت سبات هالو ديوم قلملا إلومو هجي اتسي ناتكا ولك عونت أبقل نقرات بالطعم أقداسي ترأس رخبت كاني حيلي هبكا مالتي حدا مستر رخبت تساقع كل جزء كمزي أنتي وانت أصوان يركم أتي identity تا identity بفلاي كاني self identity مالتي self you
ከም አይደንቲቲ ክዝርግሑ ይኽእሉ እንዲኦም ሰልፍ ካልቸራል ናሽናል ግሎባል ክንብል ንኽእል ኢና ግን ብፍላይ እቲ ሰልፍ እንብሎ ማለት እዩ እታ ካልአይቲ እታ ኢሞሽናል ኢንተሊጀንስ እዛ ስምዒታዊ ወይ ስነ ልቦናዊ ብልሒ እንብላ እውን ምስኡ ዝተተሓሓዘ ግን ኣነ እንታይ እየ ዝገብራ እታ ርእሰ ርኽበት ክፋል ናይ ኢሞሽናል ኢንተሊጀንስ ኮይና እያ ትስምዓኒ ምክንያቱ እታ ኢሞሽናል ኢንተሊጀንስ ንፍሕ ዝግፍሕ ዝበለት እያ ሕጂ ናትካ ስምዒትካ ከመይ ጌርካ ማኔጅ ጌርካ ናትካ ድሌታት ከመይ ጌርካ ማኔጅ ጌርካ ናትካ ክብርታት ከመይ ጌርካ ማኔጅ ጌርካ ስኒ ኣብ ፖዚቲቭ ነገር ትጥቀመሎም እዩ ምናልባሽ ከዓኒ ሓንሳብ ካብ ኔጌቲቭ ነገር ትእለዩ ሕጂ እዚታት ንክትገብር እንድሕር ኮይንካ ብዛዕባ ነፍስካ ብዙሕ ነገር ክትፈልጥ ኣለካ ማለት እዩ ብዛዕባ ነፍስካ ኣዌር ክትከውን ኣለካ ወይ እዚ ሰልፍ ዲስከቨር እንብሎ ክትፈልጥ ኣለካ ብዛዕባ ስምዒታትካ ከመይ ጌርካ ትቆፃፀር ክትፈልጥ ኣለካ ብዛዕባ ምስ ካልኦት ዘለካ ርክባት ከመይ ጌርካ ማኔጅ ትገብር ክትፈልጥ ኣለካ ብዛዕባ ምናልባሽ ኣብ ገለ ክትጭክነሉ ዘለካ ነገር ወይ ትርክ ክትብለሉ ዘለካኒ ክትርህርህሉ ዘለካ ነገራት እውን ክትፈልጥ ኣለካ እዚ ከዓ ኩሉ ግዜ ምስቲ ናትካ ክብርታት ዝኸይድ ኮይኑ ይስማዓኒ ኣብዛ ኣኽለኒ መስለኒ ታንኪ ዜና ዶክተር ሳምሶን ናይ ባሕቂ ጽቡቕ ጌርካ ሃግሊጽካ ናባኻ ይኸይድ ኣማን ሓወይ يمسيكم كبرات أخوات صدرا وكم كبرات تعذبتي أنا كل تباهيل اللي زباهلي لأن من البات كندقم تريكينا مالتي معي كان برداني بزعبازي ما سمعتي كمركم جروب كابتي قط علي بغدا ما يتصاتفكو ولا نحجون كارو كم سمعكو مجمرياتي ناتكا قون دخم قون تي ناتكا حيل مفلات أقداسي وناتو نفسها ناتكا دخمت كيف ناتكا أنت ناتكا حيلي ولا ناتكا بالحات كتفضل تدخلها أجناب ناتكا مزخد قول صوت أنا حكم مستعاب بيا ني حبر السبنا ريها قلا بلح كهون خيري أو عدو بس نقدر كفري خيري أبز مس مسأجن مستي قانقات سجن مستي حبرت دحراي وين كم نفسها متحت متسي كم تتعب أنا زعبنا كم زبوط قريب له خصوم آخر أجيك مستمر تحازو خير مسمى تحازو خير كم هو مسمى قانق تحازو لازم خير ني نفسها متحت نجد نحمت نفسها متحت الحرمتي أتي بوتا دي مركب ولا تي أتحسس بها كم نعوز جبوا أي تنعبني خمت الله كتنعبني خماناتو كنت حاسب كم زدي من كتاك أخوين سمعك بفلاي كأني من أسيات متخلو بزي تقوم سبات ويكا أبزي دلبوتا سلزواتكو كم زي رسم مركب ويلك حتى مكلها مستزحلفو هيوت عب مستمتع سلزاتو ناب شنكات ويناب ديل اللي بوتا يمزخون أجي كبيدي رسخة مخبات زي وي رسخة مركب بالت كم زي مخنيات نتايد بحالا الله مثلا عندنا كم تقدم حجج اللون ورا يستوعب على نظام السلام من البات قل صونك سام على تخليهم ثلاثة سبعة رسخة حسب الله نحرق مخاصي حسب الله عز وجل بقولنا قال ولا سخكون أخلها تحسب كرقص يعني أخلها نو إزاي أي بحالنا إزاي كم زي قال يرب يكاتو عامه حجي سخاء نتي حكاية ما بركان مرقصي كيف تغى نوعا كنت مسلكة تغيير مالتي كبيدي مهنياتو كاب حدا حبر السب نعوف انتسيكا نابكال نفسها تأماميكا عبكال من قدي كاتل كاتكيد كبيدي أبزي أغرب من البات كان أغوص غلا غير حرايم قلنا حدا يجل العلم وهم العلمات يا تعجز تحطنا إذا بلادي أتوسخها لاتا إذا خلت سبعتكم تحضر الغصة سها أنت أسدوك أتمثلها it's exactly إتنا حبراوي التحساس سباز بحالنا عندنا سلزلي ناي جاملاوي ناي حبرتسب سخان حبرتسب كم بسيلك كيد علىك كم يرم conformity نايتك conformism زبحالنا أفتنا حبرتسب كسيستم كتمثل علىك يلوم سلدا عبيو خاي it's exactly the opposite كا سرخبتك ولا كون سباتكم تبلوها ناتكا مثل ناتكا تحساس بام maybe تطوكتب للوخت كيل علىك تناتكا رئيتو تناتكا دليت تناتكا توهوبو كتتعاوقلو علىك تناتكا authenticity ولا خلق سباتكم تبلوس نفسها أمينكا تفلتكا دليت كان أمينكا تطوكتب علىك نفسها أم نفسها ناب حسابات كان أب سمعيت كان زلكا امنتسي كساخون علو يزول سلازي دقاراج أو مستنحنا حبرة السبن سرخباتن زبحال بالخالي دايسي تنحنا حبرة السبن نعوق تمثل كي يجدلي شيء بيرو بتنسو دبالو بتنسناتو فاليز دحاسبو دحاشز ولو دفع كايزاني تير سرخبات زبحال كا تنات كام فلينت تنات كا authentic self زبحال نكتفولتون إذا تبابعك
سلازي جاراج أو نجاراتي مستناهنا حبرة سوي مستناهنا تعززبا كوينو جن كساك كوندام كنجبر قلا يكون أنت نحنا حبرة سب إتناهنا حبرة سب بزح نجار نجارات ده هذا نجار له نحنا جن بخمينات تناهنا authenticity تناهنا self discovery فريد ناس نات حبرة سب ناون كبارات خمزلو خبجرنا influence كنجبر خم نخيل كن آمن كن كلا لنمبر تي حبرة سنة بزح تبقون حما نجارات هيبو أبين نخون خالي مرميل نخون خالي نحنا جن بخميتا نحنا self awareness تا self discovering بخمينا رخبة ساعة حتو كم زد بلا أنتو يحاونا ملقيتا من شمو رسيعيو emotional intelligence زبحال مسرح نعطيو تمس نفسها أنا مانية سلمنتاي كم زخونا له سلمنتاي كم زقبر على خوي كان حساب سحادة مسرح يخوين تسمعني تي emotional intelligence قدام الناس مس نفسها خلوها كخوين يسمعنا أنا reflect خاطو قبر مس نفسها عند حد صبق ليلا لك سمعت كان يوت كانت تحاسبون تسمعت لك كان the same time كان خالق سبق أخوهم كتنبوبون كم ختردون communication كا مختم محايشون كلا تعلو مالتي so تا self discovering مست ناس emotional intelligence مست communication مست خالق سبق كم يجرك تم محايشون تتحاحزت كونات سمعني ناي بحكي صوفيا حبت مريم كلتا سبات رأسك عيلان انتي لو مخاص حاسس بالله يزبها تبلك الله أمان حاونا سامسون حاوي دحان أنا ولا عصرت عنكم حاسس بالله يلكم أنا رأسي سلسفلت أتسقم يودين لا السعر خبت كما قلت أتاني بحكي أبتي سخا متكلكا بكا تسخا تأمن له تعلق لك تي تناتكا حيلن تناتكا دمكتن دخمتن اندحرالي لك الإصخاء ولا حاسس تباهلك أزي عدخمتي أفتاناتكا قنعت التحساس باقن من نفس بندحري لك تأمين كارلا أبقى السيخ عدد لهنياتو قلينا كم زندو قدفو قليتكاس بك ويكا سبك مرسلكا ولا حتى نشتي نقارينا ريستورانت خيط كاسي أكنت تدليو تفلسي كم تناتو أمسلي وي كم تناتو أمسلي نبلو نقرالو السرفكا تناتكا دليكا مثلات مالتي ولا حتى نشتي هجي ولا أبتمرتن ولا عسي مرجع خطب ولا مرجع خيط وهبنا هنا أوردر داتا جبرنا من البات استعبابيا هذه زي بلا زياية وهي كامل البات بتدخلنا سئنات بزح نجار جودي لنا كعبثل بزح نجار كم تيجي زبالتون بزح مورال لبنان وسدرانا أو يسومنا كنا زين كنت أنا ما في المين بحكيت ناقل هو تعزفنا حبرة السر نحاول نبغى سمسم نحاول زعم مسلات actually كابتن زرقفن مسلاتاتنا يعني حنتي صبات مسلاتاتنا كاب زبلانيا مغنياتو كلتا سب إسخايلان دحاري لو مخاص حاسس بلا يلا أنا يكون ندبل خارج لو self reflect قبر يوم زبل خازل لو كلتا سب إسخايلان تنتا يلا تزقون نيرو تاس different direction كله مجدي مالتي كلتا سب إسخايلان تلو مخاصس بلا تلو مخاجن سكتمليس كاريات حسابات كاملتي reflect قبر إسكاي تكل على خارقة إمبر كابت مجديته على مالت هيكونن تجي حدا كابتن self discovery سي مالتي بس نفس خمس زرابي مالتي أنا سزدي ناتي متكل زدي ناتي كم زدي maybe ناي جلسة باليس جنزب خون خالي جلسة بيجي جنزب بالي كوناني كلتا سب بالي كونن جنزب أبكن جنزب سب أو نتي بالي خون دلون عكاتلهم maybe reflect مسجبركا أبكون عم قدي زل خطبل تخلي خا يلان مالت هيكونن تحنت أقداس كدار بلا دليل له سمعكم حاجات دي مثلا بزعبا لوطي كتزارب سمعني راح انت حبتنا رأس رخبت حدا كابتي أقداس نقدر مش خيد ويت ايموشنال انتليجنس نبلو لوطي مالتي ود سبسي اتنات ايموشنال انتليجنس ናይ ገለ ሰብ እንዳመል እንዳጠንከረ ይዝኸይድ እቲ ናቱ ክብርታት ወይ ቫልዩ ከዓኒ እንዳተቀየረ ሓንሳብ ድሌታት እውን እንዳነፀረ ይዝኸይድ ብዙሓት ሰባት ክትሪኦም ከለካ ስኒ ኣነ ደራፋ የኸመይ ዳኣመሰልኩ ኢሎም ቁርብ ክፈታቱን ፀኒሖም ድሕሪኡ ከም ገለ ኮይኖም በቃ ውፅእ ኢሎም ኣብቲ ኮሜዲ ድዮም ኣብቲ ገለ ኣድማዕቲ ኮይኖም ነብሶም ክረኽቡ ክትሪኦም ትኽእል ኢኻ ኣብ ካልእ ልክዕ ከምኡ ማለት ሕጂ
ሓደ ካብቲ ኣገዳሲ ክፋል ናይ ኢሞሽናል ኢንተሊጀንስ ነብስኻ እንዳርኣኻ እንዳገምገምካ ዘን ኣበዩ ሓይልታትካ እንዳርኣኻ ምኻድ እዩ ማለት እዩ። ሕጂ ለውጢ ኩሉ ግዜ ዘለዎ ኮይኑ እዩ ኣነ ዝስማዓኒ። እቲ ለውጢ ገለገለ ናይ ክብርታት ዘይኮነ ክኸውን ይኽእል እዩ። መሰረታውያን መትከላት ንኩሉ ሰብ ክህልዎም ኣለዎም ትብሎም ነገራት ኣለዉ። ኣብ ገለ ግን እቲ ድሌታትካን ስምዒታትካን እንዳለለኻ እንዳተለወጥካ ትኸደሉ መገዲ ኣሎ። ነርና ሳምሰንግ አይ ቲንክ ሙሉጌታ ሓውናውን ኢዱ ይቃቢል ኣሎ ናባካ ሙሉጌታ الو هو انت دي مسيلك سقاب حجي قال سينيري حجي كله كنزاربو تصنحنا سميتي حجي سقاب حجي مسين نبر انا زلقو بوتا بتاعني ايكونن زومعتيخا تزارب حجي كله كنزاربو دقعنا بتكبر زين نقيرو حجي كلنا دبنايو حدايو علينا قناعته اب امباتي دبال كوسدنايو ايموشنال انتليجنت ايدنتيتي نبلو دلنا عم مጨረሽ ታበይ ወስደና መስልክ ኢምፓቲ እንደህር ደብልካ ሱር የብልካን ማለት ነው is not easy what እዚ ንዛረቦ ዘለና ቴማ ምናልባሽ ኣነ ሕጃብ ሰዓት እዚ ኢሞሽናል ኮይነ ይዛረባለኹ ማለት because ጥሪ ኢለ ዳዕቱ ደለኹ ከምዚ ናይ ከልቢ እቱ ኢለ በዚ ድማ ሰባት ኣታሙል ጌታ ግደፉባ እሶም አይፈልጥዎን ኣለዉ ኣብትናቴ ካኣቱ ይክእሉን እዮም ኣነ ግን እንዳተጠዋወኹ ይርክበኩም ኣለኹ ማለት እዩ እዚ ንገዛእ ነፍሱ እንታዩ ስምዒት ይብልዎ ማለት እዩ I like it when we are talking እዚ it is very important ቴማ እዩ ኣነ ጥሪ ኢለ ኣቱኒ ጥሪ ኢለ ግን ካኣቱ ዘኽእለኒ ኩዕሶ ኮሙ እንደህር ኣነ ኩዕሶ ደፈቱ እንተኮይነ ንምንታይ ፈተኻይልና ሓደ ክፀርፈኒ ይኽእል እዩ ኣይሕዘሉኒ because ኢሞሽናል እታ ኢንተሊጀንት ትበሃል ስለ ደይብሉ ኣነ ማኪና ክንዝውር ከለና ንምንታይ ደም ቢጫ ቀጠልያ ኢሎምና that is the color that is emotional intelligence ለህርዳ ትራፊክ ደይብሉ ቦታ ደዓበየ ሰብ ቀይሕ በሪሑ ተኸደስ እንታይ ትብሎ ካልእ ግዜ ግን ኣይፈለጥኩን ዝሓወ እንታይ ኢሉካ ክትኣምኖ ክትክእል ኣለካ ኣይፈለጥኩን እንደህር ኢሉ እንደህር ትደቕሶ ኮይንካ ኣይናይ ጀነሬሽን ዳይ ክነብር እሲ ደምህረና ደሎ ኣብ ቀዳማይ ዓለም ኣነ ብትምህርቲ ኮንኩን ሰልጥነ ብላይፍ ግን I can talk life this experience ሎሚ ጥበብ ይንበር ኣብ ዓለም ድነብር ዘሎ ኣብ ናይ 17 ጀነሬሽን ክንነብር ኣይንኽእልን ኢና እሶም ድማ መን ቀይሮሞ ኣብርሃም ሞስሎ እዚ ሕጂ ኣብ ዓለምና ኣብዚ 70-80 ዓመት ንነብሮ ዘለና ናብራ ማለት እዩ ዛት እንታይ እዚ ኣብ ኣፍሪካ እዚ ትምህርቲ ክኣቱ ይኽእል ዶ ዓቕሚ ኣለና ዶ እሱ ክነምፆ ሶሻል ሴኪሪቲ ክንደንድቕ ንኽእል ዲና ሰበይቲ ምስ ሰብኣያ ምስ ተፋትሐት ገንዘብ ክንህባ ንኽእል ዲና ካኖት ኣነ ንስኻን ግን ክንገብሮ ንኽእል ነገር ኣበይ ክንምለስ ክንክእል ኣለና ማይ ድብ ፀምአን ደይፀምአን ክነለሊ እንደሕርኪ ኢና ኢምፓቲ ዝበሃል ኣትዩ ማለት እቲ ኢምፓቲ ብገንዘብ ስለ ደይርከብ እዩ እዚ ኩሉ ሚልዮን እንዳጥፍኡ ወይን እንዳበልዓኻ ትመሃረን ወይን እንዳበልዓና ዲና ንሕና ተማሂርና በትሪ እንዳወሰድና ኢና ተማሂርና ታሃሪምካ መፂኻ ዘለኻ ስኻ ተዘናበለ ሓንጎል ኢኻ ሒዝካ መፂኻ ውሕጂ ሒዝና መፂኡ ብዘይ ልብና ኢና ወፂና ዋላ ኣነ 40 ዓመት ይግበር ኣብ ስደት ኣነ ውሕጂ ምፂእኒ ድብል ስለዚ ብድሕረይ ድመፀ ድማ ከምኡ ውሕጂ ከም ዘምፅኦን ኣይክረኣየኒ ክኽእል ኣለዎ ማለት እዩ በት እንታይ እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብቲ ዘለኻዮ ኣከባቢ እቲ ትረኽቦ ፀጋ ተመሊሱ ናብ ሃይማኖቱ ክወስደካ ክእል እዩ ተመስገን ዝበሃል ነገር ክትፈልጡ እንተዘይክኢልካ ኩሉ ግዜ እሱ ይክመፅእ እቲ ኢሞሽናል ኢንተሊጀንት ንብሎ ዋላ እቲ ኩሉ ተተዛረብና እዚኦም መፅሓፍ እንዳር ፆም ይካየና መጨረሽታ ብትግርኛ ክትዛረበን እንዳሕር ኮንካ ኢምፓቲ እቲ ሰብእነት ማይ ክፀምዓካ ከሎ ንዓኻን ነቲ ማይ ዘለዎ ቦታ ኣነ ሕጂ ኣብ ኖርዌይ ኣለኹ ኣብ ዝበለፀ ዓለም ፅቡቅ ማይ ዘለዎ ዓዲ ቡምባ ከፊቴ ብጀካ ናይቲ ማይ ናይ ገዛ ቡምባ ከፊቴ ድሰትዮ ዘለኹ ገዚኦ እንተሰተኹ ማይ ክንድምንታይ ጥቕሚ ከም ዘለዋ እንድሕር ድፈልጥ ኮይነ ኩሉ ሻ ማይ ድፀውዑ ሰባት ክስማዓኒ
ክፈል እንድሕር ዘይከዓለ ነቲ ማይ ጥራይ ዓነት ፀገምኩ እንድሕር ዳ ትምህርተይ ሓንጎለይ ገፊሑ ጨጉረይ ተነዊሑ ኣነ እንታይ ገብረለይ ጨጉራ ኣይኮነን ኣብቲ ውሽጢ ታሕቲ ጨጉሩ ደሎ እዩ ኩሉ ግዜ እቲ ሪፍሌክሽን ድህብ ይብል ማለት እየ ሶሪ ግን ከንዋሕ ኣይደለኹዎ ነቲ ነገር ናተይ እውን ቴማ ስለ ዘይኮነ ፅቡቅ ግን ስምዒት ዝብሎ ድማ ኣነ እውን ብተግባር ቁሩብ ንክዛረብ ኢለ ድሓር እዚ ብሓደ ክፋል ዝውዳእ ኣይመስለንን ስጋብ 7 ክፋል ዝኸይድ ነገር እዩ ኮይኑ ዝስምዖ ንዓነ ናይ ብሓቂ እንተቀፀለ ፅቡቅ እዩ ናብ ድራማ መስሓቅ ድማ እንዳገበርና ሓደ ግዜ ድማ እቲ ጀነሬሽን ተቀይሩ እዩ ሕጂ ኮ ሎጂክ ኮይኑ ደሎ ነው የርእዩና ኣለዉ ዋላ ኮምፒተር ይመፅእ ኣሎ ሮቦት ይመፅእ ኣሎ ሕጂ ስለንታይ ኢና ክንፅበይ ማለት እዩ ሕጂ ንሕና ኣብኡ ከምዛ ዓንተይ ዝበናዮ ኖ መን ሽሙ ኣነ ስእሊ ስለ ደይርኢ ዝነበርኩ ኣይፈልጥን እየ ግን ኣይተሓዙለይ ኣብኣ ከለኹ ግን ቀሲለ ክሪኦ ኣነ ምሸት ፅቡቅ ገይረ ይቆራረፀኒ ስለ ዝነበረ እምበር ኣነ ብመንቀርቀር እኮ ተሃሪመ መፅእ ካብ ገዛ መንቀርቀር መሽረፈት ኩሉ ተዘርቢዩለ መፅእ ኣነ ብዛዕባ ኣብዚ መፅእ ብቢራ ጠርሙዝ ንሓደ ሰብ ካሃርሞ እንተኮይነ እቲ ዓንቶይ ዝበናዮ ኢሞሽናል ኢንቴሊጀንት ወይ ድማ ካብኡ ቀፂና ካልእ ኣበይ ክንኣቱ ኢና ኩልኩም ፈትሽዋ ኮኦርዲኔሽን ክንኣቱ ኢና ኮኦርዲኔሽን ድማ ኣለኩም ገና ናብኡ ክንቅፅል ኢና እቲ ኮኦርዲኔሽን ድማ እንድሕር ዘይሰልጠነ እቲ ዝረኣዮ ድማ እሱ ንምንታይ ኮኦርዲኔሽን ኣድላይነቱ በብወገና ንፈትሾ ነእቶ ጎጎል ሎ ኣብ ኢድና ኣሎ እቲ ትምህርቲ ሱ እንድሕር ተዋሃሂብና 1 ሚሊዮን ፒፕል development is ዝከበደ is not investor that is easy ንሪኦ ኣለና ኣብ ቅድሜና ኢንቨስተራት ዘለውና ማለት እዩ እቶም ዴቨሎፕመንት ዝገብሩ ግን ኣበሎ ንምንታይ ደይፅሞቕ ብትግርኛ ከምዚ ሕጂ ንዛረቦ ኣነ ብትግርኛ ኣብ ኤሮፓ ሰልጢነ nobody cannot believe እዚ ነገር እዚ ንምንታይ እንተይልኪ that is emotional intelligence ኣኪበዮ ድመፃኹ ሽግራት ብምሉ ኣብ ፅቡቅ ቦታ ምስ መፃኹ ፅቡቅ ኮይኑ ማለት ኣይኮነን ንዓይ ስደት ማለት ንዓይ ምጥፋእ ማለት እዩ ትርጉሙ because ደቃይ ኣብዚ ኣነ ኣብዚ ንምንታይ ኣባ ሓጎ ይብለየን ኣብዚ ጤሻ ይብለየን ኣነ ኣብዚ so but ክንስልጥን እንተኮይና ኣብዚና ክንስልጥን ዘለና ክንስልጥን ማለት ድማ እንታይ ማለት እዩ ክንቅየር ማለት ድማ እሱ እዩ ማለት እዩ ኣነ ዝዓበኮ ደቀይ ክዓብዮ የብሎምን ደቀይ ዝዓበዮ ኣብ ኣፍሪቃ ዘለዎ ደዩ ካብ ክንዮ ክሓስብ ክኽእል ኣለዎ ኢምፓቲ ኣብኣ ትውዳእ ኣብ ኤሮፓ ብዛዕባ ኢምፓቲ ኣቲና ውሽጢ እንተ ኣቲና ከቢድ እዩ ከቢድ እዚ ቴማ እዚ ኣይ ዶንት ኖ ምናልባሽ 2 ዓመት ክወስድ ዝኽእል ቴማ እዩ ብቀሊሉ ዝለዓሉን ኣይኮነን ግን ብትግርኛ እንተተፀሚቁ ግን ሓንቲ ፔጃ ቶም ክኢላታት ክፀምቅዎ ከለዉ ኣነ ክኢላ ኣይኮንኩን ግን ላይፍ ኤክስፒሪንስ ይደለኒ ላይፍ ኤክስፒሪንስ ድማ እቲ ፕራክቲካል የዛረብ ዘለኹ ፕራክቲካል ኣነ መን ኩልና ንገልፆ ኣለና ኣነ መን ካበይ የመፀ ካበይ ናይ ቦታ የመፀ ካብ ማይነስ ዚሮ የመፀ እቲ ተሃሪምና ተቐጥቂጥና ኣይኮነን ትስርሕ ዘሎ ኣበይ ቦታ ኣለኹ ብሕጂ እንታይ እዩ ዘሎ እዚ ቴክኖሎጂ እንታይ ቀሪቡለይ ኣሎ እንታይ እዩ ዝደሊ ኣነ እንታይ ክኸውን እየ ዝደሊ ዓቕመይ እንታይ እዩ ኣነ መን ክንዲ ምንታይ ዓቕመይ ቁፅሪ ጫማይ ስኡ ኢለ ኣይክደሎን እየ ስለዚ ኣነ ድማ ቁፅሪ ክንደየ ኣብ ቁፅሪ ክንደየ ዘለኹ ነቲ ኣብ ቁፅሪ ክቅድማ ክብል ኢደንቲቴት that is very important ክኸውን ይኽእል ማለት እዩ ኣነ ወደፊረ ክዛረቡ ኣይክእልን ስለምንታይ ስጋብ ኣነ ድክእሎ ጥራይ ዝዛረብ እቲ ካባይ ንላዕሊ ዘሎ ድማ ዝወዲ ትክክል ኣሎ ሞ ኣነ እውን ቁሩብ ክሱ ከሉ እንዳበለ ክኸይድ ከሎ that is development ኮይ ኣፍሪቃ ከቢድዎ ዘሎ ብሚልዮን ቁፅር ዓድታት ማለት እዩ almost ኣነ ካብ 50 ዓዲ ንላዕሊ ርአ ኩሉ ርአየ ተመሊሰ ካብ 80ታት ጀሚረ ስጋብ ሕጂ ክሪኦ ከለኹ ሰልሶ እዩ እምበር there is not any change because ኣበይ ደሎ ትሽግር ኣብ ሓንጎል እዩ ዘሎ ሓንጎል እዝኒ ዓይኒ ምርድዳእ ምክብባር ዲሲፕሊን እዚአን እንዳበላ ኣብ ኢምፓቲን ክቁፀራ ማለት እዩ ኣነ ዝሰርሓሉ ቦታ እውን ኣብ ከምኡ ቦታ እዩ that is the very important ዓብ ቦታ ሂቦ ዘሎ እንታይ ዲሲፕሊንን ምክብባርን how you get it እዚ ብምንታይ ትረኽቦ ብትምህርቲ ክትረኽቦ ኣይትኽእልን ኢኻ ብተግባር ኢኻ ትረኽቦ ፕራክቲካል ዝሓወይ ከመይ ፅቡቅ ኣሎ ዶ ግዜ እዎ ፅቡቅ ኣለና ንነብር ኣለና ንትንፍስ ኣለና ድበሃል
ግብረ ገብ ክትምለስ ኢኻ ማለት እዩ እሱ ማለት ድማ እዚ ኢምፓክት ንብሎ ዘለና ሶሻል ስኬፕ ስለዚ ሶሪ ኣነ ኣብ መንገዲ ናብዚ ንብስበስ ኣለኹ ክገድፈኩም ግን ክሰምዖ እየ ኣይ ሆፕ ኣነ ፅቡቅ ሓሳብ ሂበ ይኸውን እቲ ተጋጊ ድማ ሶሪ ብጣዕሚ ፈትዮ ሙኻ ተዓዘብትና እቲ ግሉፅነቱ ኦነስቲ ምዃኑ ሶፊያ ሃብተ ማርያም ትብል ኣላ እሞ ናይ ብሓቂ ቤተኸወይ እቲ ናፃ ኮይንካ ሓሳብካ ምግላፅ ከማን እኮ ሓደ ካብቲ ሰልፍ ዲስካቨሪ ድሕር ደኣ ርእሰ ተኣማንነት ኣለካ ሰልፍ ኣዌርነስ እንድሕር ኣለካ እቲ ዝዓበየ ነገር ናይ ብሓቂ እታ ሰልሶም ዝበልካዮ እሞ ኢካ ከምዚ ነብረ ኮይነ ዘለኹ ሕጂ ግን ሶሪ እንበልኩም እስቲ ስምዒት ማለት ኣነ ሕጂ ብሰዓት እዚ ከም ስምዒተይ ክገልፅ ከለኹ እንታይ ኮይነ ማለት እዩ ዳት ናይተ ፓሽንት የርኢ ኣለኹ ተሓቲተ ክምልስ ከም ዝኽእል ይፈልጥ ስጋብ ዓቅመይ ክጋገይ ድማ ስለ ዝኽእል ቢኮዝ እንታይ ይብሎ ሓደ ግዜ ገለ ኣብዚ ኣፍሪቃ ዝሰምዖ ኳ ቀደም ናይ ሎሚ 30 ዓመት I'm not a gentleman I'm African ማለት ሓደ ሶ ስጋብ ሕጂ እዚ ቅድሚ 30 ዓመት የሰብዕ ያ ቋንቋ እሞ ኣብ ሌጎስ ከይደ ሓደ ስቦታ you know my friend yes I'm not a gentleman I'm African man ሎማ ኣብዚ ኤሮፓ ኮይነ ነዚ ዝበለኒ ነገር ከብሎ ከለኹ I'm so that is እሱ ሕጂ እንታይ እቲ ኢሞሽናል ኢንቴሊጀንስ ንዓይ ሓጊዝኒ ማለት እዚ ሕጂ ንብሎ ዘለና ኣብ ዝኾነ ቦታ ከይድካ ክትነብር እንተኽኢልካ እቲ ኢሞሽናል ኢንቴሊጀንስ ኣለካ ማለት እዩ ኣጋጣሚ ኮይኑ ድማ ወዲ ኣውቲስታ ስለ ዝነበርኩ ኣብ ኣዲስ ኣበባ ዓበየ ሙሉእ ኢትዮጵያ ወዲ 11 ዓመት ርኤ እንደገና እዚ ኩሉ ዓዲ ድማ ዝቕመጠሉ ክሪኦ ከለኹ እዚን ዝመሃረን ትምህርትን ወይ ዝሰርሓሉ ዘለኹ ድማ ተግባራዊ ገይሩ ኣርኤኒ ማለት እዩ ናይ ብሓቂ ኣብዚ ዕውት ኣነ እምበር is not theoretical ድማ ምስ ተግባር ፅቡቅ ይድኸውን ምናዳ እንዳኣረካ ክትከይድ ከለኻ ትምህርቲ ይርድኣካ ይቀሊል ነዚኦም ደቅና ድኸብዶም ንእሽተይ ከለዉ እቲ ኢምፓቲ ሕጂ ኣብዚ ድመፅእ ኣነ ወዲ 3 ዓመት ከለኹስ እንታይ ይገብር ነይረ እዚ ወዲ 6 ዓመት ኮይኑ እንታይ ይገብር ይልካ እንድሕር ተመሊስካ ዳት ኢዝ ኤሪክ ኤሪክሰን ኣብ 8 መቂልዎ ንወድኻ ወይ ንደቅኻ ኣብ ዝኾነ ሰብ ክዳኑ ገበንኡ ክትቅይረሉ ከለኻስ ሕሰብ ኣብ 80ታት ንዓኻ ገበናኻ ትቕይሩልካ ክመፁ እዮም ስለዚ teach him the respect ኢልዎ ካብ ወዲ 2-3 ወዲ 1 ዓመት ከሎ ይብለካ so you have to be careful ስምዒቱ ኣይትቀንጥጠሉ ገበኑ ኣብ ዝኾነ ቦታ ይተሸፍነሉ ኢሎም ፃዓዱ ብዙሕ ግዜ ርኢኹም አንተ ኮይንኩም ኣብ ዝኾነ ሽቓ ናይ ቆልዓ ሰሪሖምሉ መደቀሲ ኣብ ሳሎን ንሕና ቡን እንዳሰተና 6 ኮይና ንቀይረሉ ታቲዝ ነቲ ድርቀት ዝበሃል ወይ ነቲ ኢሞሽናል ናቱ ይሓፍር ንምንታይ ዓብይሱ መልኣኺ ይርኤካ ይደሎ እንታይ ዳ ኮይኑ እዚ ኣቦይ ኣደይ ይብሎ ንሱ ማለት እዩ ክገልፆ ከሎ ኤሪክ ኤሪክሰን ኣብቲ ሰዓት እቲ ካብቲ ሳቶም ዝርእይዎ ወይ ካብቲ ካልኣይ ውግእ ዓለም ድሕሪት ዝነበረ ሽግር ካብ ቆልዑ ዝወርድ ምስ ረኣዮ ንነፍሱ ምስ ረኣየ ኖ ቴሊሂም ስኻኮ ጨና ናይ ደገኻ ቀልቀልካስ ከም ኬክ ዝጨኑ ኡፍ አይ ሎቭ ኢት ክትብሎ ከለኻ ታትስ ኢሞሽናል ኢንቴሊጀንስ ይስሕቕ ማለት ይብለካ ታትስ ኮንታክት that is emotional intelligence ሓደ መዓልቲ ንኤሪክ ኤሪክሰን ወይ ኣብነር ወይ ሾዘን እዩ ዘሎ መስለኒ እዞም እንዳ ኤሪክሰን ገለ ኣድም መስከ ግን ስምዒት ኣይተኹምኒ ሶሪ ግዜኩም ወሲደልኩም ናተይ ተራ ኣይኮነን that is ሓሳብ ጥራይ ሂበ ሶሪ ብጣዕሚ ፅቡቕ ብልጌታ ክንቅፅሎ ኢና ፅቡቅ ሌላ እወ ኣብ ሽግር ስለ ዘለኹ ጥራይ ህወኽ ና ፀገም የለን ሰሞን ከባቢ ብዙሕ እግርግር ኣሎ እንዳተሓባእኹ የድወፅእ ዘለኹ ድሓን ምሶም ክትከውን ትኽእል ኢኻ ኣለ መዓልቲ ክትሰምዖ ወይ ትመፅእ ትኽእል ኢኻ ፀገም ኣይኮነን እሱ ኣብዚ ኸደኒ ስለ ደይብል እያ ዋዓት ያዛኹም ማለት እዩ ቻው ሓቢቢ ተንኪዩ ሰላም ሓፍተይ ብጣዕሚ የመስግን ነዚ ድሃብኩም ንዕድል ቴንኪዩ ሙሉጌታ ሓውና ናይ ብሓቂ ሰሓቕካ ሰሓቕ ኣታ ሰልፍ ዲስካቨሪ ሲኮር thank you ሰላም ሓፍተይ ኦኬ ቀፅልዎ ኣምላኽ ድማ
نخلنا عبد بنا حضرنا تزاربنا اوكي يعني لا تشاو الناس حاونا نبها ثانك يو ጽቡቕ ብጣዕሚ ማለት ነልዕሎ ዘለና ሓሳባት ብዙሕ እዩ ይጋራጮ ኢኻ ናይ ብፍላይ ምስ ሳምሶም የለን እምበር ምስ ሳምሶም ምስ ትዕግስትን እዚ ናይ ኣእምሮ ናይ ዓውዲ ኩናት ናይ ኣእምሮ ኩናት ክገብር ጥራሕ እዩ ነይሩኒ ማለት እዩ ብጣዕሚ እየ ዲስኣግሪ ዝገብር ማለት እዩ ኣብኡ ኣብዚ ክብልዎ ዝፀንሑ ንበሎሞ ኢሞሽናል ኢንቴሊጀንስ ብፍላይ ሳምሶም ኣነ ፅር ኣቢል ዝበላሲ ኣብኡ እዩ ዘሎ እቲ ሰልፍ ዲስካቨር ብለሎ ኢንቴሊጀንስ ምብላሕ ማለት እዩ ዘለካስ ምብላሕ ማለት እዩ ንበሎ ካራ በልዎ እሞ ፋስ በልዎ ምብላሕ እዩ ሕጂ ምብላሕን ብዓንዲ ርእሱ ነቲ ካራ ወይ ድማ ነቲ ፋስ ምፍላጥን ቶታሊ ዲፈረንት ማለት እዩ ፈፂሙ ቶታሊ ዲፈረንት እዩ ብጣዕሚ የገድሰና ምዃኑ እዚ ሰልፍ ዲስካቨር ዝበሃል ከዓ ይረአየኒ ኣሎ ከምኡ ማለት ኦፖን ልኾና ከምኡ ምባልና ፅቡቕ ግን ከቕቢታ ፅቡቅ ጌርካ ብርሓያ እዚኣ ኣይተረዳእኽን ኣይሰማዕኩኽን እቲ ሰልፍ ዲስካቨርሲ ኣብቲ ውሽጢ ኢሞሽናል ኢንቴሊጀንስ ዘሎ ኩሉ ኢሉ ነይሩ ኖ ኣይ ዶንት ቲንክ ሶ መስርሕ ኢሉ መስለኒ ድኻ ኣነ ከምኡ ተረዲአ እዮ ያ ተረዲኸ ትኾነ ግን ፅን ኢለ ሰሚዐየ ኢልዋ እዩ ምናልባት ባህላ ተጋጊን ማለት እዩ ተመሊስና ክንሰምዕ ንኽእልና ማለት እዩ ካልአይቲ ኣብቲ I don't think so كمان كم تحسبي بوش تغيانة مالت زي حبارونت من إحنا سناي حبار ناي سوشيالينا سيلف ديسكفر زي مالت سي عنت ولك أونت قلة مالتها يكونن توتال بمتى ترديهم ولا هم ندعي فتشي مخم يكونن ناي حبار نجر نحنا بحبار كنعبينا ندلي أبزخ أبي individual كعبيهم زدليو مني بحبار زنبر زلو مني ببين زنبر زلو أفكت أنت مسينا ኣብዚ ሕጂ ኦፕን ኮና ንዘሪና ብጣዕሚ ይፅቡቕ ማለት እዩ እቲ ዘለና ድኻም ብልክዕ እንተዘይልናዮን እንተዘይፈሊጥናዮን ንሕና በዚ ንፉዓት ኢና እንታይ ሃለትና እስኪ ናይ ሓባራዊ ነገር ንሕና እንታይ ሃለትና ፕራክቲካል ትመፅእ ናይ ብሓቂ ብልብና ክንዛረብ ተኾና ሲ ብሓባር ስምምዕ ሓልይዎም ስለ ዘለዎም ዘይኮኑን እዮም ክንገይሽ ተፈቒድና ዘሎ بقولكم كوز نبرو يلن قبرز غفلوا يسامعوا حدا صغيلو حنكاس حلاف خون سامعوا قال مالت افتي دايفرسيتي زلتي سوشياليزم ناتم ده ما تصبغنا ناي دايفرسيتي سي ترديوم كن ببينهم زخذلو ملكت بفصم ايرانان مالتيو اما مጨረሻ كم هاجر كم عدي قال خذ خلو مالتيو انتهى لنا نحنا تعقست حفتي يا مالتيش نحنا صبغ لنا نحنا خمزينا I don't think so. So of course maybe I تردد خاننا. أتيا لو خزاف تعقد صلوة. No مالتي سي جي أبي أسمعي أنا جي نيركان خفتي ناي كيروس and سامسون نيركانش هكذا جي comparing it governor كيروس ستايل governor يوهادو مالسي تحبرتسب عينة تحبرتسب أب western countries وي أب أوروبا أمريكا وي أب أفريقيا أب إيرترا in particular نحن حبرتسب نزار نخل نامتين دعدم عينة التحساس بايدلنا التحساس با ناي حابش أنا إيرتراويان تا بت مثال ندرعي ولا تا مشلا خابك سايت واتسي وين ونشف تخون قال عينت مالسي نسب كم مثل مالت ياكو you understand كاب سب كات في تروبوخت في اللي يبل كان مالت كاب نفس هذا معلتني إريكسون ويابل هلو دي عونا هاي كده دي ايش حجي already تمثل ان احنا التحساسبا نعو يزمثل نحنا مثل نايتي ابها هلانا نكلينا ስለዚ ኣብቲ ሕብረተሰብና እንታይ ይዝብል ካብ ሰብካ ኣይትፈለይ ካብ ሰብካ ኣመና ኣይትብል ሕጂ እሱን ኣይተባባዓካን እዩ ንርእሰ ንኽትገብር ማለት እዩ ክህልወካ እውን ክእል ግን ዋላ ተሊካ እቲ ሕብረተሰብ ቢፃቕጠካ ንዕኡ ክትመስል ስለ ዘለካ
كاوت إلك حسب وقت حس كم ديت خير جيرو سلا المهركة دلو إنكارجونا يتكبرني خا ترديك حاجة أبدأ جمعت إخاجن الدايفرسيتي خمسة دول كاي دايفرسيتي individualism تخون الناس كسخا كم سمت فلوينت كم زلكا بلج أتات كم زلكا authentic ناتكا خال سبزي بلو نجار كم زلكا كمهرو خاص لزجمرو كناتكا individualism ناتكا فلوينت كأني يرداكا أجي نخلتيو دا أكمبيران قبرن بار إذا حما أزح تبو ما تهيكونن إتي فلوينت جن اللوه ماشي فلوينت كم زلو طريان فدلنا بار كم زل judgment دخونو نجار ساين هبنينا دلنا كم دفال على جن of course نايقدنينا compare كنقبرو مالتي ترديني exactly قاليسكيو حجي جن بمنتاي compare زي كونسي بزعب عدنا فقر سلزلنا ناب حواتنا مالتي خبر لنا بزعب رأسنا هنا خان زارب زلنا بمنتاينا حجي نوتادرو practical بهيوتنا مالتي أفريقيا منتاي كونتات الله بزعب إيترات راح يكونن نايقدن بزخيت انتخوينسي زين خيد تاخنا تاين مسلا لنا مالتي فتارز هابرنا دايفرسيتي مقبال ندحر ابينا ترفو خيناتي كينات راحي مالتي داسيت نحنا خنا معراري كاينا تربلكم قرعتر وسه انتلكا خومو غيرن تفطيركا وين تفطيرات كاس نسو بقى كوريكشن كنغبرل كاينا يكو وخلاص زراربا تعقس تحفظي امسايو خا براكتيكال انتايو كيناتن وروقن اب زوريانا ينبر اكسبت لزين غبرو نحدسب كم سلازين قبرو مالتي حج نحنا كو كننصبارقو زلنا هيوتكو الله بلكع نزنت زيمتينا يو ايناي مدهانيتنا خنوسد نابيكن كيد واسي تبهلن تفطر مخبارن ببويني مالتي دس زبلك بهلنا بتعمي كيف زلوا مالتي بهلي صبق نغير زلنا هو evolve خنقبر كنعبي بحجي بزح سرعات كم زلنا طرحنا نحن أمن نخلت أفريقيا نمنتايخم أبهنا هنا حبرتسب نمنتايخم إلو إلكا مالسي أوروباويان كدمي 5-6-7 عمد زنبورون حجين سماين مريتني تتحساسوهم ولا تتأبهالهم تكايدهم نحناون جينا أب جزيو كم نبطح فلت يجن نحنا متاي درجة لنا جينا أفتي ناي معبات ناي متسقط نجار خساين زلنا ايفوف كم نقبر فرش فلوت يزنا يقدني منتاي نحنا زدقوتينا بخالقنا عن رينا خالق تماهيرنا خالقنا متينا عندنا شو هذا لو تتعرف تحبرت سمت هذا زين قبر دلنا لو تتعطين بعده عبد شحيك زبدقن هاللمبر influence كنقبر impact كنقبر نحبرت سبنا نخلال لنا بنشتي بوتانا بنشتي عمنا مالتي سو لو تكمتيو قد جيزي خوست دخل مالتي exactly تعم صبغ ምናልባት አማን ሰላም ተተዋቢልናኩም ኮይን ሆን ይፈቱ አንተ አግስቲ በቃ مساء مباسካ كيف يزبني በጣም ያ كيف كلكم دس يزبلني انا رساني نايتلان رسان هاي تمبر نايتلان الله انا بتاعم صبغ اسندنا دلينا اوبن ديسكشن دلينا زلنا هم انت معبيلو بتاعم صبغ هي مالت تكندي حجي حدا كابتي سو حدا كفالناتنا ايتي ما تحكن زارو صنحناس ما تكفال يزخت غبرو صنحكم هناتو اب حبرسمنا بفلاي قب حج زلو منسي ازي زلينا زلو مالتي ولا 9 ساعات نتبعات تسامعوا بتحسب قلت تسمعهم ناتكم كم زي تسمعهم تسمعهم الله ما بزي ويكاتي بيسامع يكون لكم غبرو صنحنا كله بناتكم بريتو على حد نطيخم لهم انا خندرداني مالتي كنا بحبرسمنا انت يعني قرب كاب تعذبكو هنات نفسها مزراب كم زي ممكاح ومجهات بس نقل سبات مالتي ወይ ከተማኸሪ ኢልካ ምስትኸይድ ኣብ ገለገለ ሰባት መጀመርያ ዝመፀካ ነጥቢ ኔጋቲቭ ይመፀካ ናቶም ርእይቶ ማለት እዩ ኣታ እዚኣ ትኽእላኒ ኢኻ እዚኣ ከምዚኣ በቃ ከምዚ ኣብ ዝዓዱ ዘለዉ ሓደ ካልእ ሰብ ዜጋ ወይ ፀዓዱ ገለ ከተማኸሮም ከለካ እዚኣ ከምዚኣ ሓሲበስ እንታይ እያ እንድሕር ኢልካ ፈትና ምናልባት እንተሪኢ ፍቲንካ ገለቶም ከወሲትካስ ገለ ክትምለስ ትኽእል ኢኻ ገለ ዝብል ሞራል ገለ ሂብካ ወሲትካ ትወስድ ግን ኣብ ናይ ሕብረተሰብና ግን እዚ ትሪእኒ ኢኻ እዚኣ ዳ መንፈልጠከና ስኻ ዳ ሞት ማለም ሰናስ ማለም ገለዩ ክድህለካ ይፍትን ማለት እዩ እንጂ ነብስኻ ተኣማምነት ነብስኻ እንድሕር ዝተረኽበት ኣለካ ኮይኑ ነብስኻ እንድሕር ትፈልጥ ኮንካ ነብስኻ ትተኣማምን ትኾንካ እቲ ዝመፀካ
ምንፃግ ወይ ከዓ ዘይምቕባል ካብቲ ስኻ ትደልዩ ሰብ ንዕኡ ኣይትቕበሉን ኢኻ ማለት እዩ ብኸምኡ ምኽንያት ኢኻ ርስኻ ሓሰስ በላ ንሕብሎምኻ ክልተ ወይ ሰለስተ ሰባት እዚ ኣምልሉን እየ ንምባል እየ ምክንያቱ ምስ በዝሐ 3-4 ሰባት 5 ሰባት እቲ ሶም እስኻ ዝገበርካዮ ወይ እስኻ በፂሕካዮ ዘለኻ ንድሕር ክርዶም ዘይክእል ኮይኖም ኣብ ሪስክ ንኸይትወድቕ ኢሎም ዝሓሪድካ ዘለዉ ዝመስሎም ንዓኻ የውድቕኻ መሊሶም ማለት እዩ ሪስክ ውሰድ ፈትኖ ተዘይተዓዊትካ ሓደ ነገር ተዓዊትካ ኣለዎ ምክንያቱ ዘይጋገዝ ሰብ እቲ ሓደ ሰብ ጥራይ እስኻ እቲ ዘይፍትን ሰብ ማለት እዩ ሕጂስ ክንፍትን ክንክእል ኣለና ነብስና ክንረኽባ ክንጋገን ከይንጋገን ክንፈልጣን ከይንፈልጣን መጀመርያ ክንፍትን ክንክእል ኣለና ክንብገስ ኣለና ሽዑኡ ኣብ ዝኾነ እቲ ናትና ሚዛን ክንወስድ ንኽእል ማለት እዩ ብጣዕሚ ፅብቕቲ ኣማን ሓወይ ወላ ኣኽሊሉ ክምረና ከሎ ናይ ድርሽም እንታይ ኢልና ሲሉካ ንበሎ ኩላና ሰባት ኢና ድንቂ ፍጥረት ካ ናይ ፈጣሪ ኢና ኢሉ ማለት እዩ ናይ መጨረሽታ በቃ ነዛ ዓለም ነዛ ምድሪ ዳ ሶሪ ክገዝእዋ ማለት እዩ ናታ ክገዝኡ ክገዝእ ዘለዎ ነገር ሓደ ነገር ክፈጥር ኣለኒ ኢሉ ምናልባት ካልእ ሃይማኖት ዘለኩም ሶሪ ከም ኣባለይ ደስ ስለ ትብለኒ እየ እሱ ከዓ ሰብ ክኸውን እዩ ብምስለይ ኢሉ እዩ ሰብ ኢልዎ ማለት እዩ ሕጂ ኣብቲ ሰብ ንራኸብ ኢና ኣይደንቲቲና ማለት ንራኸብ ኢና ግን ከምዚ ገረብ ምሽ ኩሎም ገረብ እዮም ግን ንበሎ ኣማን ማንጎ እዩ ሰላም ኣራንሺ እያ ትዕግስቲ ባናና እያ ኣነ ኮሚደረ እየ ኩሉ ሰብ ናይ ኩላና ጣዕሚ ኣለና ማለት እዩ በቃ ትሰብ ሲ እንስሳ ኢና ንብላ ዘለና እታ ሰልፍ ዲስካቨር ሽዑ ንብላ ዘለና ኮሚደረ ጥራሕ በሊዕኻ መቸም ንኩሎም መኣዛታት መግቢ ኣለውን ዝበሃል ነገር የለን ንኣና ደራፋይ የድልየና ፀሓፋይ የድልየና ሓኪም የድልየና ናይ ቴክኒክ የድልየና ማዕረ ብዝፈለጥናዮ ስለንፈልጥ ንኻልእ ግን ማዕረ ዘኽብርናዮ ስለንኽብር ግን ንሳ ኣገዳስነትና ንብ ዘለና ከምዚ ባሕታውነት ውልቅና ንክንዕቢ ገለ ማለት ናይ ኣይኮነትን ብጣዕሚ እያ ኣገዳሲት ማዕረ ዝኣተናዮ ከዓሲ ከምዚ ናብ ቆፎ ኣብ ገጠር ኣይነበርኩም እንትኾኑ እምበር ናብ ቆፎ ትእቱ ከለካ ማዕርሲ ቁሩብ እንተእቲኻ ዝኣይትካ ቁሩብ ማዕረ ሒዛ እያ ትወፅእ እእቱ እንተቢልካያ ዝያዳ ማዕረ እያ ኩላ እንተእቲኻያ ማዕረ ዝእትኻያ ማዓር ተሸኪማ ትወፅእ ኣይትካ ስለዚ ብኸምኡ እያ ማዕረ ንውሽጥኹም ዝኣተኹም ክትከብሩ ኢኹም ባህልእ ሰባት ብቑናዓት ማለት እዩ ግን ዕንቅፋት ኣለዎ ከምዚ ኣማን ሓወይ ዝበልካዮ ዕንቅፋት ኣለዎ ብዓለም ማስካ ዕንቅፋት ዘየለ ከይረኸብናይ ከማን ዕንቅፋት የለን ኣብኡ ክንጋደል ኣለና ውደቑ ተስኡ ከዓ ንሳታ ገድሊ ትበሃል ብጣዕሚ ስለ ዝመሰጥኒ እየ ኣማን ሓወይ ማለት እዩ ክብረታ ሃበለይ ኣቕሪተይ ምክንያቱ እንታይ ይመስለካ ከምዚ ዓንተ ወይ እንታይ ተዛረባ ምፂኻ ዝነበርካ ንነብስና ኣይንቐሽሽ ዝብል ሓሳብ እያ ምክንያቱ ኩላትና ነብስና ንፈልጥ ኢና ካበይ ከም ዝመፀና ንፈልጥ ኢና ኣብ ዝኾነ ክትረኸብ ከለኻ እቲ ዘምፀካ ኣርስቲ እቲ ዘለካ ኣርስቲ ኢኻ እንተዛሪብካ ትኸይድ ኩሉ ሰብ ከምዚ ዝፈልጥ ኮይኑ ይቐርበካ ኣነ ብዘይፈልጦ ኣርስቲ ንዓይ ብዛዕባ ናይ ሕክምና ድሕሪ ዒልካ እንዲ ብዛዕባ ናይ ዝኾነ ዓይነት ኣነ ይፈልጦን እየ ተምሃርኮ እንታይ ክገብር ሓይመ ከይዲ ይፍልኒ ሕክምና ንምንታይ ብዛዕባ ኣርስቲ ህበብ ብዛዕባ ክዛረብ ደሊ ሕጂ እቲ ቀንዲ ፀገምና ገለገለ ማለት እዩ ዓንቶ ገሊስኩሞ ነርኩም ኣብቲ መጀመርያ መን እንታይ ይፈልጥኒ ኣብቲ ድሌትካ ዘይምፍላጥ ሓደ ስኻ ትሪሉ ኣለኻ እንታይ ሕጂ ወላ ብዝኾነ ናይ ስራሕ ቦታ ከይድካ ናይ ትምህርቲ ቦታ ከይድካ እንታይ ካ ትሪሉ ኢልካ እንድሕር ሓቲትካ ባዕልኻ እንዶ ንገር ኣለካ ወይ ነቲ ዝፈልጥ ሰብ ኣነስ እንታይ መተዓቢትካ ዲ ኣነ ማይ ደ ሳቴካ ምሳኻ እንታይ ፈልጠካ ባዕልኻ ስኻ ትሪሉ ኣነ ክነግረልካ ከምንታት መፀካ እዩ ሕጂ ትደሪኻኒ ክንደ ካባኻ ዝዓቢ ዝጠላዕ ሰብኣይ ዝፈልጥ ዝለለ ንድሕር ዘይፈለጡ ኮይኑ ሓደ ነገር ፀገም ኣለዎ ማለት እዩ ሕጂ ኩላትናስ እንታይ ክንገብር መጀመርያ ንድሕር ሓገዝ ክኾኑ ንኩሉ ሰብ ማለት እዩ ኣብ ቤት ፅሕፈት እንድሕር ትኸይድ ኣለኻ ቤት ፅሕፈት እንታይ ምዃኑ ክትላለዩ ክትክእል ኣለካ ብድሕሪኡ ኣብ መስከትካ ነቲ ቤት ፅሕፈት እንድሕር ኣላልየኻ ቁርብ ክሕግዘካ እዩ ካብኡ ከዓ እስኻ እንታይ ክትገብር ኣብ ቤት ፅሕፈት እንታይ ከተበርክት ካብኡ እንታይ ክትጥቀም ኣለካ ድሌትካ ንድሕር ዘይትፈልጥ ኮንካ ማለት እዩ ግን ኣብ ውሽጢ ብዝሕጂ ንዛረቦ ዘለና ብዛዕባ ነፍስኻስ ከመይ ጌርካ ትረኽባ ኣነ ነፍሰይ ክረኽባ እንድሕር ኮይኑ መጀመርያ እንታይ ገብር ነይረ ቅድሚ ሕጂ ገለገለ ሰባት ክትሪኦም ከለካ ናይ ብሓቂ ስንብለካ ኢሮጳ ምፅኦም ዘይፈልጡ ሰባት ኣለዉ ሕጂ መጀመርያ ኣብ ኢሮጳ እንድሕር መፂና ኣለና እንድሕር ምናልባት ገለ ተዓዘብቲ ካብ ኣፍሪቃ ክትከታተልዎ ትኽእሉ ኢኹም ካብ ካልእ ዓለም ክትከታተልዎ ትኽእሉ እዮም መጀመርያ ግን ነቶም ኣብ ኢሮጳ ዘለዉ ክንዛረብ እንድሕር ኮይና መጀመርያ ዕላማና ነፍለጥ
نيجروفون بزعباني إثرا بزعباني إثيوبيا بزعباني كلا حاجة بزعباني دخونة بزعباني بوليتيكا بزعباني هايمانوت بزعخول نجارات بزعباني الدينا كمان كنا حسب نقارس أنا أدي أبي ترى ما يسميها خسيكني يعني سلزي فتوى يمكن جن عقم سلزي بالله أبز سلزي الله مالتي أبز عاد نحر الله خوينا ما جماري بزعباني شيء حتى نفسي كرخ باخل الله ورقت على النحر كينو بزعباني ورقت حسب النحر صراحة على نخوين بزعباني صراحة حسب النحر مجمريا نفسي كيبلو أنا بخلت أقرأ تطو كيبل كوكا واحد نخالص بحزين خير يخدمني مجمريا أنا نفسي تطو كبل أخذ لنا مجمريا أنا نفسي كخون لنا كمهارة لنا كصراحة لنا كفلت لنا شعوها نخالوت كخون خذ مالتي نفسي نحركينا ندي كخون خذ نسدراي نحواتي بيت السبي نهاجري نخال حبر سبك أخون خذ نزق هيك ورنا قد نسيلو أباكو تأكيد بزعوا هاجر لك بزعوا بوليتيكا بزعوا قلة بزعوا نقارصه نفسنا أي نقشش نمنتين نفسنا نقش غريتها من البعض بسمعت كزارب خلي بيجاب بورة زارب سلة زارب كذا مودا كمان لا صبوا جرك أخانا بحكي السيحاتي زاد اللي من البعض نابد في تعملس كاين بلد أمبري أفتي مسخان بكم بعد كانوا جرم أبتبسي أي توهبنا لكم تعدلا يلا بقى مرج عند حركة هاب كايون حدا والع يعني خاسي تدليتو كيف لا تأي زعب زلمة زيادة خا جب بالسفر على متناف كون قدي كابس إنديو كوج ديو بكولنايز عمتات مشم كم حبرة السبسي بصح بسلفات زلنا عندي جن نحن أسكر زمتنا زلنا قرب نيشتي من قاحتا زجبرنا مرج عفاف من ذهب كانت تخوم قبل كل تسب انتاي نسخان حلا بيلكا ملسيرنا انتاي تدل انتاي خاصها كافتي زلوا أوفيس دي بلدي وتسي إلسي ندرسه كحتى تايز دلي نخطفل طبعاً حدا سبسي حدا تقلع سب كم تبلد الخاص ولا كا ود حمش دقال عمد كمان أزعبس انتاي كم زدلي عاد ما يمزن نقرها تعانج أما فردانو انت عينت كران انت عينت كلها نجا نبي انتاي جرم فرد نحن قد ولا هم كيد كل ناسي نعبو حاونا نعب حفتنا إنه حفتنا تخدينا there was no choice مريج عينه برنا استزم صيحة كل جزء بزوج سب وأنا كنت ناتكم ده يخون وتسخز بجمرك ولا تتمرتي بزحال قصد تجاجنا تمرتي زعت الانتاج اللي تخايفة لا تناتو صباغي خايفة لا تدحريو حتى ما ليسو تمرتو مسودة إذا سينا عايز مركفنا أكون النيرو يبد لذي نايب حكي رأس خبرة قفي حارستي فنزي مربي تحونا على البلو كل طعامتي خواص دلنا يحوا تدالو ويهم نايب حكي طعام أقداس زخانة مدبنا متشم عبزي أمثلني لو مشت كنعاتسو تصالي بستفر عليه استعمالتي فلاي emotional رسخبت بعابينجي emotional intelligence كبار كلجن ببزح نجاري أما حبراوي قبضة أنت عينت سمعيتات علىك رديتات علىك عب سب مد نجات عب بزح نجاراتي regulation سلب بق بتر رسخات قبرس بزح نجار كنزارب سلام خيل وبعد عزتنا عبزي استنحر أنا خبر كتب عليه كزارة عليه كسافة عليه تقولون عن حركينكم كأ ببرايفت صحاب لنا أنا بواسا والمسج بتلوخنا مرقصة صدلنا تقوليهم نايب حكي أقداسي نحن بجمز لنا ثالثنا كنا نزارب لنا جن إسكا بحاجة خلنا خنك أحسن ما هار نفسنا خنفلت عمنتاي صباعنا عمنتاي سبك أمولا أيكونا you know نقول إذا نولسي زاوية هي رايكونا كل سبسي بخمسة كل نجار كقولي لنا خن حسيب لنا جن دخمتنا عند حرالي لنا صباعنا عند برتعنا ينا مخيل دخمتك خيال لها جن نربط نتدخمتك تمجبا تخول له تخول دخمتها كان دحر دي فلت كاية ويكا أكسب دي تقبل كاية بزح جزان حبرت نحدث بزها سيخة دخموتو زي مقبالي تتصبع أو زي لليون زدن ديخة أكتر إسر قبات مو دخمت كان صباع خان دحر على لفاقن رأسها رخيب كامالتي تابعا كاي تغوط صخاي بولكو زي أمسلا كل تسوات دحر رأسها على يلا انتو لهم خاص حاسس بلا بخلتيني حدا رأسو رزرخة بسبسي بخلتي إيو زريعة نزا مسلا قبل مالتي بخلتها نجا كان دي أقولون دلوس إزاز بلا زرلخو جيجادة نحمق تبلنا الكام مسرس خات زرارة مو عند حد أنا الصوم تزول خازر لو نايب حق تقنع ناكات صبق نهار عند كوينو أعتمد كاكاها من أربعة كانت السبب نولدلون بات دخمات كات مجبوه خيتهلو عند حرالي اللي خاكا كان دي أقولون زرلوسي
حقهم يا مالتي الكامس نرأسها مستزارب كحات ملصق للصق رأسه رخبة سب كل جزء أفتي حماسي تصبق كرئي زفتة رأسه رخبة سب لذي كل مسلاتات حدا جزء عملنا بزح جزء عن زي فتوى فندي كبدخا حمل من الآيو زبان كود دباير آيو تبحال مسلاس بزح فتواني كنت مثل كاتريخا وينات أترأس رخبات ونكو حدا خافتي رأس خامل عال ونكفون أخالي بحماقن بتصبقن تطريقن تحرق لها سلازي رأسر ودخبا سابسي نصبقن حماقن إيو زلاليو إليه بتعاند عن مالتي مو كبرات تعذبتنا كم جمر سقعن ود تخاطلكم أنا بلبينا النمسكن كنت زبلناكم إذا رأستزي قفي حادث سلازقنا نخلها هنا مثل لايكا ندكنا مالتي أبزن إحنا نعبيهم زلنا دكنا رؤسهم كرهوا بفلاك حنت نجر كم ولا ريت متن ندك أنا عشتو كان نيشان كلوينا رؤسهم كرهوا بخمسة ونا تابعوا برتعات مقانو كجابرو مقانو دخوماتن برتعاتن أبحب حدا نجر حما أبحب كال نجر صبق كم زلهم إندالة لنا يوم مرجعات ندهمنا ولا زبل عوامد دخدون وخدع نو كنت نحنا إذا تخدم قال لي كونسي تاخذ تدلي أنت عينت حبري خدلي أنت عينت مدبي خدلي እንዳበል ምርጫ እንዳሃካ ጽባሕ ንገውን እቲ ዝደልዮ እንዳለለዮ ይተኸይድ ሞ አይ በሐቂ የቀንየልና ክብራት ኣሕዋት ከዓ እዚ ዓይነት ኣርእስቲ ከምቲ ኩሎም ክብር ጸንሑ መጀመርያ ንኣክሊል ሓውና ኣብ ካልእ ግዜ መጺኡ ብስፍሕ ዝበለ ንኸቕርበልና ይቕሬታ ከዓ ኣጋጣሚ ብቴክኒካል ጉዳያት ኢና ሓውና ኣክሊሉ ከኣቲ ከኣለን ብስፍሕ ዝበለ ግን ምናልባት ዝበጽ ደሎ ቀዳም ቀጻልነት ኣብሃለውን ከነቅርቢና ቁርብን ከመዕጣውና እትብልዎ ነገር እንድሕራሎ ናባትም ኣሕዋት من حدا سواتي لما نلبط نعدل كرون حاس لتزاربنا نلبط أليكس أتيلو نلبط تبلن تلكا ምናልባት ኣሌክስ ሓውና ካለኒ ኣሞዳታት ንዓት እንዳበልና ሰላማይ ክናው ሁላን እንታይ ናብ ትምህርቲ ማለት ብሓሳብ ክናዓቢ ይዕድሞም كمارو خدالي أزل علنا زلنا عرستي بحبار كنا عبيلو مالتي قرب لك حبز ماي بحساب زي سرنا ريهم من اللهم سلازي بحساب كنت أري بحساب حدا عين التمساسال رديت كلنا بحساب كنا مهار يدل مالتي أبتاب سلاز ولكي خاني عم يجرشون كم زناتكي ببوستيف يزريا حجي كلت سب يلان تيلمها أوكي ويتغاغير له حقين تخينها ايردا هو من كوميونيكيشن ناتيسي او ما يبصحن سلازي جيغاس علني كل غزي مالتي علني انت زي ترديو من حلافنت علني انا زبل زلخو ابتم سبات كبصح مالتي اب سباي سبايتن زغاطم ببصحي باسن سي كوميونيكيشن ترديو هون بصبغ الكاي ايبلكاينا يكونن انت زي بصيحو ناب سلام انا تزبل زلخو اي حبركن كما يمزلوا زمناي كوميونيكيشن سلطنات سلاز وازر وعلاسي دايكم زخبلن يعتبل سلاز بزري اي مالتي نفسها تفتش تقبرك هاوي صبق ممراي نبركن وي تغاغي ونكتكون تخيل يا بوستيفون انا يطمتا يغني لنا سلام حفتي ثانك يو انا ودي الله انا غاب عجاي كزار انت ما ازا تعال دمص خو كتكاتعكم ولا زغل نو انتي انا مثلكم انا كم زحجي كم حجيون زارس زيا فرقا كان ميتي جيزه سمع يعني يقبلني حدا جيزه منالبات كم زبل كايو عايق صبغير يقولس كلهم منالبات وحما ترديني ده دحريت ملسما جن كافت ده حسب كوخا يبهر معناته سم تي سخابت حكايه زلخ وي سخا حاسب كاي زلخ منالبات كم حجيون دي فرطوا وي دي كبرو خونو كل منالبات حجي جاب زي يرقص لنا مس تفلالي اورغانيزيشن حد صرحت قانكا بلايكا مسنا يمرو يكا خل نغرات ابزناي سيكشوالي تخون او كان بزح نغرات اب حبسنا لمود يكون بزعبو خزارب كلخا فوري نغري شوك غبر لو مخدي لاي كالتشر نغر اجاب كم زمصيخا انحر نفسك تمام كونكا حاسس بلا نحي لما هذا يقبلنا كون حاسس كتب لا غنا ابزي على راسي قم بدحري دلو يسقم ها اجي قال بزح نغر مسلالو ني عادنا نتقمر قال حجي قال سبات حسابك خي وداها خلخا ولا كيتزاربك خلخا زبلخا نغرات الله
تزقبن قጫሲ أمقنا خلال فلتام لك كتب لك أنا كل ذا حسب تفلتني أودعني شعو أو فتي أنا زبلك هذا له رؤيته تزارب أبدا حربايتاي تزارب نعايا يكون أنا ذكرتك حسابي أنا زبلك له أو تشالنج قبرني شعو تزارب تريجست حفتنا كلمة متعاونة نابهي كمزيا ناي عمان بلاسي عنتوي سامسونج دي شمت قديفنا زخده حونا دايلو كم سيلف ريفلكشن وين كتب اللي خدها لها لك حقي انا وانت كاكي خون خليف تزار اربح مالسي كل سوات حاسس بلا تيلو مهاس ريفلكت جبر تزاربو دلخا نغرات ويفتي متكلكاس ريفلكت جبر سيلف ريفلكشن حاز كونون خالي تجاجي خلها مالتها يكون الناي جدا self reflection قرب كتحسب له قرب deep كا كافتي different angle prospect وتقيل كخريو ننجرات كعدمكاو نخالي that's a good idea ما جدا كن كل تسلا سبات سلخهم زبل خارج له السخا جيجا لها مالت جنا يكون كما خا كن لا لنا بيمنا مالتي so أفتي نعبنت عب تاريخ تاريخ أتوقع بقى عب كلا يوقع على بالكلو تم فاشيزم ما بعد اليان كمجمر تخمت خلو بس حسب كله خاص رزبلنا برا عب حدا حاسبوا بقى السويت ببزحي دعبل النبرة سلزي تم خاخب كوت إلهم تحسبوا زنبرو جن تي حسب كم جيجا خم نبرة تانيعهم أفتح اختام تانيعهم كم resistance تفليت أب هيستري مالتي نتفاشيزم كنا تقوى زفتونو أب عدد اليان بالتاريخ بداية تم عبيتي تايز بحالو نبرو resistance زبحالو بخوم فلتني حجي propaganda تبزحي information زمتأكا تي دك سبات وي ميدياتات كتصلوا كذخل حد جزء مس حبر ترايك بلاك خالي جن السخاخ وطي إلكها ننفس تحسبن كوطي إلكا تي رئيتها خان كتفلتن نايقدني no yes نايب حق تجرسيك شكلي بالطعم صبو جاكي عبدالكيا قلتكيا نايب حقي thank you يغني لنا أمو زخانة زوسخ ندحر ديالو خينو ندبنا عبسي كنعاتسو عب كتصالي كسار نراخب زمت زلو حاموس حاونا ممهر تسخم بزعبا عب تينيجر دلو دكنا خميجرنا نعبي بزبل عرستي إذنا خمتينا نخلبت نايبي سلسة سومن دخيد مدب نقبرينا أليكس حاونا نلبات إدكاوي تقبل كاللها قمي متساونا وانا نقر محرار له خينو نابحا خبرو أليكس اوكي سلامينا هلو هذا هلا سلام كما يتمسي غريتا مسينا أثينا غريتا كما يدخلون لهم إيه سابي هرمسكن كمي هلها دحنا لنا جس سلام كبلي لي غريتا جميل زخانة تبلا نقر له توسخوا بزعبانا self discover سرقت ويكا سمعتاوي بالحي بزبل عرستي عقاطامي عدمنا بتكنيكال مهنيات نتسايك عالم جن كم أبالات مهتا نسكين حبرة السنة بتان فلتاني إشتي كنكافل بزبل عاتينا so عبزي أعزقون عند فرع تاخينو بديت نشتي نحر نتعزف ناسكا انتهي مالتي رأس رخبت بهاي كلسي انتهي مسناي سمعتاوي بالحي خيط تحازي هلو yeah I don't know مالت هلو emotional intelligence كلتا سلسة مصحفت نجيب له ግን sometimes تا يمسلكي it's behavior ناي ود سب كم 50-40-10 زبلو له انتهي مالتي سلامسي 500 genetically نعخسي مشالو تبهريغس بوي شيء بتخون مشالو so it's 40% 10% have immediate family have بوهن كبديهن مالس بزح جزء formatting age up to impressionables لغيو عدمز زخونو لي 40% جن environment
أنا نسخن توينز كوينا اب ديفرنت انفايرمنت عبينا ايموشنالي خلتينا ت ليفل اوف انتليجنس كفالا لخيل بس راح زي كونه ها مالسي حدا ايموشنالي انتليجنت كلو سبسي تا بيزك ديفينيشن سي اكن رياكت تقبرس ريسبوند قدر يبلغها مالتي مش الله قليل كتحريق كنس شعو تملي سلكس رياكشن يزهون مش جن ريسبوند تغير كاغن رغي اخا حسيبك مالتي سلازي جن انا قرب ابي فاسينيت خون مسلكم ابتبت لازانا بحقوتاتنا ابو قرب حدا انا جميرنا نيرنا بيرترا هولنا ريسيرش قال صيلنا بعلنا هل تسلست سبات كوينا مالتي حجي انتاي تستبل مسلكي اذ مكل لا فايتريوني خافتم عبيتي وان ات تايم يمزارو توم عبيتي از بلاك زلخو بوتاتنا ديكون سم قدميهم زنور حجي انتاي بلو مسلكي امسا بيلكا حجي ناي نيوكلير انرجي انت زاريب كايوم دو امتو بلوها مالت تادو تبالقال بتاعمي يزفوتوا هاي مالتي كومبوليو هاي فولت كون دو تبال ودي يمزو بلوها حجي كنتا خوينا لنا نحنا مسيلك بروفيشنال باوندريز لزيبلنا هاي نقدر مسلكي update فولتو subject update فولتو رستي تحاول كا opinion تهب مالتي حجي تي opinion كا informed opinion ديكونس جس صغيل كا blind guess مالتي كا hypothesis فنا يكون سلازي عبت مسمع مور تنتكر مش الله سبس ولا سبس سمع اي كما يلخو كن نزراب مش تايد بلا ابراهام افورقي زواهل لي لبام دي زول اجي نابو غصنا تخدنا يحيش مخنياتو individually زنببنا تنببنا جلسي اتتي 50 40 10 dictate قبرنا ان بحرينا دك سبا سلازي نحن نشير إيتهم أبقى علي ندا استفل عليه رأس ندا جبرنا أبزي رأس رقبة سمعيتاوي دلهن أتنك بزح خنزار كلها أنا خن ما هارن كنت ثلتينا وهي تبقي جاون درت ردعنا يا خمسة كيلو دلها من الوقت دثلتنا مثلنا ون بزح خنزار بنقل مسمع متشم بتفترون كل التأذن حدا أفن ديه بنا بزح نسمع وحد خنزار عقداسي يعني لنا أليكس حاونا كبرات عزبتنا يجي مدبنا زخن عطينا أبز مصدر لهم زبلناكم أبز مصدر لحاموس نس منفر تسفهم أستلنا حتى ويريتن بحرار لكم أقدمكم ونكسدرنا تفعليكم ظروف مشات